اوكي قللنا مرات. بانا برهان مصيخادو بانا برهان مصيخادو أتم حتى زلكم بحركة بتأشمو تخونو حجي إيدكم حافظة بالكم صبغ نيرو أتم حتى زلكم بانا برهان الله خدو بانا برهان إيدك حافظة بالدور يد أوف قبرل كات ود الله دي مايك مايك الله دي يلا مش يا إدو حافظ بالمشري يد أوف قبرل ndagana يورد انت يتقبل فلت اوكي هراي حتى زلو سبالو دي بزي حتى زلو سبالو دي بحري إيه كم زعينة قاشا بحوي حوخة تفانو والله ما عرفت له كاميرا الحاوي ምናልባት ሓሲቦም ፀንሑ ገለ 5 ደቂቃ ገለ ማይ ሰቲታት عرفت لهم በቃ مرحبا تندحركم تأتوا لكم كلكم بحوار حراي عرفت تبكى موني توم حتى تازلكم كحسيبكم تدالكم تصحنا ليدكم حفابل اوكي ليدكم قايلكم ده حتى تدالهم ده اساس ولا اهلك ميركا حزبي ናይ ብሩህ መጻኢ እንታይ እዩ እስከ ድገማ ሞራል የንብበኸው ናይ ብሩህ መጻኢ ብላዕሊ እንደ ሓሊፋ ርኢቶ ድዩ ወላ ተሓሳስባ ናይ ብሩህ መጻኢ ትድግፎ ዲኻ ከምኡ ዲ ማለት ካዲ እዎ ወይኖ ፕሪንሲፕል ኦኬ ሃራይ ሞራል الله خدو مرات كبر حوالات السيكا هذا مليس كان خبر كشانه اوكي هره حاتيتك الله حزب رئيقات منك نع امون ملسولو دحري ناب برهان هاجر كنكيدي اشي يا قبل علي رئياني رتحتو نايبروه متاي تي ناتوم برينسيبل تدقفو دو زبليو انا بوغني ابتي ابز بزح شنقو اي سما معني مخنياتو حانت هاجر نناتا تاريخ وينناتا دحر بايتا يحمق تصبق انت دعا كم زي هلو وي كم زي تقم وي كم زي ربح كتقبرو فتينكا ناي بحكي نربحا نايت هاجر دي وين ربحا نايت حبرتسب ديو زبل حتو خلال يقددنيو كم سبات كم زيغاتات دخون عينت بوليتيكا وريتو كهلو مخاليو نساتو مخون كالوت ون زخون زيغار ريتو خلو خاليو بوغني ابو شجر يبلين ناي بوليتيكا حريا ناي بوليتيكا مرجع ስለዝኾነ ነገሩ ግን ኣነ ከም ዜጋ ንከምዚ ዓይነት ኣተሓሳስባ ብፍላይ ድማ ንጥቕምን ረብሓን ናይ ኤርትራ ንጥቕምን ረብሓን ናይ ህዝቢ ኤርትራ ንሓድነትን ስኒትን ናይ ዝቃልሲ ዝጎድእ ኣብ ትሕቲ ዝኾነ ይኹን እዋን ክድግፎ ወይ ከተባብዖ ኣይክእልን ከም ኣተሓሳስባ ክፃወሮ ግን ክእለ ከም ርኢቶ ክፃወሮ ግን ክእለ ፀገም የብለይን ስለዚ ናይ ብሩህ መጻኢ ርኢቶ ወይ ናቶም መትከላት ትድግፎ ዶ ዝብል ናቲ ማኒፌስቶ ኣንቢበዮ ነይረ ቅድሚ ሕጂ እቲ ማኒፌስቶ መብዛሕትኡ ንድሕሪት ዝረአዩ ኣብቶም ሰባት ኣብቶም ኣባላት ኣብቲ ሓሳብ ፃውረ ኣኽብረቱን ኣለኒ ግን እቲ ርኢቶ ወይ እቲ ናቶም መትከላት ወይ ዕላማታት ንድሕሪት ዝረአዩ ትማሊ ወይ ቅድሚ ትማሊ ከምዚ ተፈፂሙ ነይሩ ወይ ከምዚ ተፈፂሙ እዩ ዝብል ስለዚ ፅባሕ እንታይ ክንከውን ኣለና ወይ ናበይ ገፅና ክንከይድ ኣለና ኣይናዩ ትንዓዲ ዘእትወና መንገዲ ተነፂሩ ኣብቲ ማኒፌስቶ ኣይተቐመጠን ከምዚ ተረዳእኒ ብዝተኻእለውን ፅቡቕ ገይረ ክበሃል ይካል ወይ ደጋጊመ ነቲ ማኒፌስቶ ኣንቢበየ ካልእ ትሕዝቶ እንተለዎም ከዓ ድሒርና ንርእዮ ግን ኣነ ብዙሕ ንዓይ ከም ናይ ፖለቲካ ኣመራፂ ወሲደ ኣካሉ ኮይነ ክሰርሕ ኣይዕድልን እዩ ኣይተባብዓንን እዩ ከም ርኢቶ ግን የኽብሮ ይፃወሮ ከም ዜጋታት ከዓ ከምኡ ዓይነት ርኢቶ ክህልዎም ኣይግብኦን ወይ ኣይነበሮን ክብል ኣይክእልን ናይ ብሓቂ ግን ንረብሓን ንጥቕምን ናይ ኤርትራ ክሕግዝ ዝኽእል ድዩ ዝብል ሕቶ ከልዕል ይደልየ
ኣብ ሰውራ ኤርትራ ብዙሕ በደላት ከም ዝተፈጸመ ኣብ ሰውራ ኤርትራ ብዙሕ ጌጋታት ከም ዝተፈጸመ ዝኾነ ሰብ ዝክሕዶ ይመስለንን ኣነ እውን ኣይክሕዶን ጭቡጥ መርትዖታት ክኸውን ዝኽእል ሓደ ብሓደ ክንጠቅስ ንኽእል ኢና ኣብ ልዕሊ ዲሞክራሲያዊ ምንቅስቓስ ናይ ምንካዕ ዝተፈጸመ ኣብ ልዕሊ የሚን ተባሂሉ ዝተፈጸመ ኣብ ልዕሊ ዝተፈላለዩ ምሁራትን ዲሞክራሲያውያን ዜጋታትና ናብ ሰውራ ዝነበሩ ኣብ ህዝባዊ ግንባር ይኹን ኣብ ጀብሃ ብዙሕ ሽግራት ብዙሕ በደላት ምቕታል ወይ ምስዋር ወይ ምጭዋይ ወይ ኣብ ልዕሊኦም ሰብኣዊ ስነ ኣእምራዊ ስነልቦናዊ በደላት በፂሕዎም እዩ ይኹን እምበር እዚ በደላት እዚ ቁኑዕ ኣይኮነን ፍትሓዊ ይኮነን ኢልና ኢና ንኣምን ኣነ እውን ከምኡ ኢለ ዝኣምን እቲ ርእይቶ ናይ ብሩህ መጻኢ ግን ከምዚ ኣይመስለንን ነቲ ሽግራት ነቲ በደላት እኹንን እዩ ኣብዚ ጽቡቕ እዩ በዚ ሸነኽ እዚ ይድግፎ እየ እቲ ሰውራ ከም ሰውራ ድላይነት ኣይነበሮን እቲ ሰውራ ንረብሓ ህዝቢ ኤርትራ ተባሂሉ ይተኻየደን ዝብል መግለፂታት ግን ቁኑዕ ኮይኑ ኣይስምዓንን ወኒ ኤርትራን ንህዝቢ ኤርትራን እውን ንናይ ብሓቂ ነቲ ናይ ህዝቢ ኤርትራ ሕቶ ብግቡእ ዝተረድአ እውን ኣይመስለንን ሓደ ኣብዚ ጉዳይ ብፍሉይ ክርአ ዘለዎ ናይ ህዝቢ ኤርትራ ታሪክ ከም ታሪክ ብሓፈሻን ናይተን ፖለቲካዊ ሓይልታት ናይ ህዝባዊ ግንባር ይኹን ናይ ጀብሃ ከም ፖለቲካዊ ሓይልታትን ፈላሊና ክንሪኦን ክንግምግሞን ዘለና ይመስለኒ ዝያዳ እኳ ነቶም ናይ ታሪክ ተመራመርቲ ወይ ናይ ታሪክ ክኢላታት ዝግደፍ እንተኾነ ኣብ ህዝባዊ ግንባር ዝነበረ ኩነታትን ኣብ ጀብሃ ዝነበረ ኩነታትን ከም ፖለቲካዊ ሓይልታት እቲ ናቶም ተመክሮ እቲ ናቶም ኣካይዳ እቲ ናቶም በደላት እቲ ናቶም ኣወንታዊ ጎድኒ እኩብ ድምር ናቱ ብጭቡጥ ብታሪኻዊ ሰነድ ናብ ህዝቢ ክቐርብ ከም ህዝቢ ክንዛተየሉ እንተተኻኢሉ ከዓ ሓደ ንጹር መደምደምታዊ ስእሊ ከነቐምጠሉ ንኽእል ኢና ብሓፈሻዊ ብድምር ንኩሉ ነቲ ኩነታት ኣይጠቅምን እዩ ወይ ዋጋ የብሉን ኢልካ ንምግላጽ ግን ብወገነይ ከምኡ ክብል ኣይክእልን እየ ናይ ምምሕዳር ሽግር ነይርዎ ናይ ፍትሓውነት ሕፅረት ነይርዎ ናይ ኣሳታፍነት ሕፅረት ነይርዎ ብሓቂ እቲ ዝነበረ መሪሕነታት ናይ ክልቲኡ ውድባት እውን ዴሞክራሲያዊ መሪሕነታት ኣይነበረን ሓያል በደል ሓያል ዓመፅ ንህዝቢ ኤርትራ እውን ዘድልይዋ ዜጋታት ኣኽሲሩና ይትሰውራ በዚ ወገን እዚ ይንቀፍ ይኹነን እውን እዩ ነቲ ናይ ህዝቢ ኤርትራ ሕቶ ተረዲኡ ንህዝቢ ኤርትራ ብዝተኻእለ ኣብቲ ቃልሲ ኣሳቲፉ ንባዕዳዊ መግዛእቲ ወይ ንባዕዳዊ ጎበጣ ክውገድ ብምግባሩ ድማ ብሓደ ወገኑ ክዕቀብ ዝግብኦ ወይ ክምጎሰሉ ዝኽእል እዩ እቲ ሰውራ ከም ሰውራ ምስ ኩሉ ሽግራቱ ንማለት እየ ስለዚ እቲ ታሪክ ህዝቢ ኤርትራ እውን እዩ ታሪክ ሃገር ኤርትራ እውን እዩ ሕማቅ ጎድኒ ኣለዎ ጽቡቕ ጎድኒ ከኣለዎ ስለዚ እዛ ሕማቅ እዚኣ ክንመሃረላ ንኽእል ኢና ተባሂሉ ቅመጥ ይኽእል እዩ እዛ ኣወንታዊ ሸነኽ እዚኣ ከዓ ትጠቕመናያ ነዚ ወለዶ እዚ ክመሃረላ ይኽእል እዩ ነቲ ዝቕፅል ወለዶ እውን ከም ጠቃሚት መምሃሪት ወይ ኣብነት ኮይና ክትፀንሖን ክትስነድን ኣለዋ ክንብል ንኽእል ኢና ንኩሉ ጠቃሊልካ ናብ ገደል ይእቶ ንምባል ግን ኣነ ጠቃሚ ኮይኑ ኣይረአየንን በዚ ሸነኹ እዚ ከዓ ኣይድግፎን ከም ርእይቶ ግን ከም ትቀድም ኣቢለ ዝገለጽክዎ ነቲ ሓሳብ ወይ ነቲ ናቶም ርእይቶ ክትፃወሮ ዝኽእል ዜጋ እየ ዋን ወይ እዚዩ ናይ ኤርትራ እዚ ዓይነት ፖለቲካ ውድብ ጥራይ ክህሉ ኣለዎ ኢልካ ግን ክዝረብ ኣይከኣልን ኣይዋፅእን እውን ስለ ዝኾነ ዝተፈላለየ ተሓሳስባ ዝተፈላለየ ናይ ፖለቲካ ኣማራፂ ክህሉ ይኽእል እዩ ህዝቢ ዘዋፅኦ ክመርፅ ይሕግዞ እዩ ስለዚ እቲ ዋና ኣብዚ ክዝረበሉ ዘለዎ ወይ ክረአ ዘለዎ እንታይ እዩ ህዝቢ ዘርብሖ ወይ ዘዋፅኦ ፖለቲካዊ ሓይሊ ክመርፅ ኣለዎ ወይ ግብኦ ክብል ይደሊ ይቐኒየለይ ኦኬ ሬድዮ ብልካን ባና ብርሃን ክትሕዛት ክእሊ ከተማይ ባና ብርሃን መፅኸዶ ባና ብርሃን እንታሹም በርገርካና በቃ ሓደ ፅሒፍካለይ ነርካ ቅድሚ ቁሩብ ባና ብርሃን ኖ ሬድዮ የብሉን مرحبا دحيركم تأتوا زلكم على الدكتور نوري ديبل كان هو قد حزاتها اوكي اسكفت النحجي alright اسمع لهم يا اسمع لها انا باخذ مدرة اوكي ثانك يو مجمريا بزح تماهيرنا هنا سلاتن زنبرنا غزي بطعمي نعمل اخنا نمسغنو انا انتاي كبل دلي
مزي حاونا زورد زنبرة استفلالي موغس ويدما أدناقوت صبوئي نحادة صبوء استزاربه نحادة صبوء حساب سنة حساب زلو سب صبوء الكام زراب صبوء انديو جن عن انتايبل كم إساس عفوركي بز تحنجر سبيلا عمود دات عجن انت عين السب كويننا مسلكم كم تتري ويو مالتي حوينات انتايب لك بتصبق صبق قتلو العليزي صبق نجر كتسرح كتبابعكا يدلي كينيوتي نعها زتبابع حساب زبكا زنقفكا خا سب كتسمع تخيل الأذن لبنا يحبكا عاد انتايب المسيلكا ناتي حطو تحطو انتايو بز حايتتك نابزا كم مجمرة جميرة كسمع كله أبزنا هايمانتو قدات أبزنا هايمانتو قدات كاب جزء هاي لسلاسي جميرو بجزء درجي كاب جزء درجي دم بجزء هكدف اتهم مرحتي هايمانتاويان تكالات بس شجرنا در عن وريدوهم نيرو يوردوم كعلو مالتي نمنتايو زحجي نمنتايو كمو اتهم بعداويان نتهم وانا نايتهم بيت كريستيان ديو ولا مسجد حلفت زبالو أبوتات زبالو بزح مكرا يوردو لهم نيرهم نمنتايو أبز حجي هون هكدف كم وقبرالو نمنتايو هذا زي كالاي كا لومي منفساوي زبال سب نعلم أي ملكوتونيو زبل أستمهرو علو حجك تحزن دليل زلهم تاي مسيلكا منفساوسي بوليتيكينيا كهونسي أي قبعون نزبل سن حساب يوم زمتو نمنتايهم كمو إلهم نزل سبزي كم كل سب سمعت كم زي بلو كم كل سب بزعها هاجر زي قدس زقبروا مخنياتو أولشت متحف قدس يكون أنا ناي قرآن ناي سلمنا سلا زي فلت إمبر أولشت متحف قدس يكون سلا هاجرهم سلا هزبهم ستجادلوا أب كونات زعتو كم تمرتي زيت قصو بصح تمرتي تعلو كن اتوم أبوتات لومي تقلكا قلتلكا يوم منفساو اندي خاصخا بتصلو ترايو زفتح زخيل بلوخا برهان هاجر نمنتايو حجي ولا تنتنا نو نعو كوي نمنتايو كم نابلوم نابلوسي نمنتايوم كم نابلوسي زعقتو زلو أوشت بيت كريستيان تتوات ناقبرو نتي هزبي بزعبا منفساو تقوينش بزعبا منفسي حسب بر ناي بوليتيكان تاي يقدشو النابلو زعصو نمنتايو الكا تحت نالبات كارت زي ناتكا تموكرو تنسمعو ندليو نجر سلازلو أنا أب بوليتيكاو تساتفو كساتف ولا ناي بيت كريستيان سبي يكون مر كساتف سلازدل مالت يقنيل يمسكنك كوبر حتوتاتين دمالالا إن حد حدو كم زمسلني تحنتي بفلي ونك ترى تخيل يعني قلت حاجي من تايوم مسرعتات قد محجز نبرخون إذا حجزلو زيادة أن تهيمونتاوي قدايتنا يرترا إيدوم زقتو وي قبل علي مرحت هيمونتن قبل بدفت أمو زبل نعي كم زمسلني أنا ردأه وي كم زسوعلو أبي إرترا زلو أمنتن مرحت هيمونتاتن بفولي كاب كالو تعدتات أبوشتي تحبرتسب سنيت كلو تونا وشتم ويا بحد حدهم سنيت اللوم سلازي إذا سنيت زي بتوم سرعتات بتوم زيت أنهم زنبرو ويبتحج زلو أمم جزء هيمنتات زي سنيت كلو أي دلني بتقولوا تعمل شيء تقلت أتخيلي مثلني أوش تحبرتسب إرترا بيجبط سفيحنا هيمنوت في اللي يايراني قال أوان كله خير والكسبات ناتهم سمعت وي بقدام زعتو تلواتات كهلو يخيلون
أمونغوزهم أمنتات زياتهم ويامونغوتهم أمنتي زبزح وان نعي كم زرداني سنيت علو أمنتات زي سنيت انتدالو مكقال انتدالو خا عبلالة هزبي نزفتر بدلات ويب بتوم ساعات شكونا حبيرهم كقالسو سلازغولون سلازتقالسو بجبرون سلازتمكره وسلازتفتنه أمونغوزي أمنتات زي سنيت كهلو أيدلني ስለዚህ መተማመን ክሽርሸር ወይ ትስኒት ክትጠፍእ በተደጋጋሚ ይሰርሕዮም ማሕበራዊ ሰረት ናይ ተሕብረተሰብ ማእቲ ባህሊ ናይ ተሕብረተሰብ ተኣናባብራ ናይ ተሕብረተሰብ ኣብ እምነቱ ዘለዎ መረዳእታ ከዓ ብዝተኻእለ ወይ ትግንዛበ ንዓይ ከም ዝርዳእኒ ሃይማኖታዊ ኮንኩን ግን ንዓይ ከም ዝርዳእኒ ብልዝክዑ ናብ ጎድኑ ዘሎ ካልእ እምነት ዝኽተል ዜጋ أخبيرو ويمسو تمالاليو كخير زخيل سمعت كخير زخيل حساسبا وي لمدتات علو سلاز إذا عيدلنيو ناي هايلا سلاسة سرعة تدارينا أمونغوتي إمنتات في اللي فتيرو نيرترا ناب جزءاتو فقورنا فتينو دارجا سليتو ويمكن بلنا خلينا سليتو خاناي بحكي انتخونت إمنتات قليل على وي ياب حد حدو قريتشت كفتر هاي تخالن ازتي محبراو سرت نايت حبرسب ويا وشت حبرسب امونغو امنتات ويا امونغو امنتي زلو طبو زمدنا زبدو هي مثلا حجون سرعه تقدر تماسسالو وي كابو زخفه ملكه ناي مرحه هيمانوت كاسر نت امنتات ايدو اتيو كزرغو نا امنتي كاسر كسادد نريو لنا اتوم امنتي وي اتوم مرحتي نايت امنت وي نايتن امنتات كا يقالسو بزحات بهوت واقع عسيروم يوم تسديدوم يوم تقال سقط عليو رجعنا خاية مرحت إمنتاتنا عبقون نزقال شيء تسليفهم نزي سرعة زين مغير وي نقيد متأتتاو ناي بوليتيكا ويان مرحتي كبده هو كم زخلون منفساوي سب وي أماني يا بوليتيكا خساتة فايك إلني ويا يقبون زبلوا اللو زبل كايا دكتور أمانيل إلياس بوليتيكان هيمانوتن زبل حدث سفيح صحف أداليو نيرو نالبات دكتور أمانيل إلياس فليت كبر انت رأسي فليت كايو خاء حجلن كانونا BBC قال لما تاغيرو نيرو BBC تقرنيا قدمي عمت خون تزي تاغي بوليتيكان هيمانوتن زبل بزعبا زي نبلا زلنا سفيح زخونتن تاني صحفاوي قريبلو اب SBS ون حد اوان قال محتت غيرو نيرو بزعبا بوليتيكان هيمانتن منفساويان اب بوليتيكا كساتو في غبوم دو زبل سلازا كندا انا بزعبا زارب زياده نعا انت توكس وي كالوت سمعتون ناي دكتور امانيول الياس صحفن قال محتتن اب SBS غبرو كومو خاب صحف اب ويب سايتات سئلو زلون تتكاتاتلو زيادات ملسي ابو مصنحه وي زياده زعقب مخونه يمسلني جن منفساويان اب بوليتيكا خساتفو يغبؤم يو الى زامن ولا كخلت منغدتات يكون ሃይማኖታዊ ናቱ መትከላት ናቱ ጋባባት አለው ግን ከአከም ሰባት አብ ሓደ ሀገር ስለዝነብሩ ዜጋታቱን ስለዝኾኑ ዜግነታዊ ሐላፍነቶም ወይ ዜግነታዊ ጉባአቶም ከማሉን ተዳኾይኖም ዜግነታዊ መሰለሙን ክኽበር ስለዘለዎ كم أكل نايتي أبتعدز نبرسب كم أكل نايتي زيجا أبوليتيكا نايت هاجر ساعته فوق اللوم يغليو بمسرته تي بوليتيكا ببحريو نعدل وي نعجان ناي نفس وكف زيجا نمتعين ناي نفس وكف زيجا سلزوسن التزيجا دما أماني يكون زي أماني بزي قدس أبوليتيكا زي قدس يكون زي قدس بزي قدس بزعبو زي قبر وي ناتو قداي تلعيلو نزوها بوسانيتات ناتو فلتو هلو ناتو تساتفنت نخلو ناتو ترى نخلو زقبايو لذي عمنتي وي منفساويان مرحتي وي بحفشا ناي زيادة ناب امنت طبو ركب زلوهم وي مرحتي هيمانوت كنبل نخلينا البوليتيكا ناي زغونة هاجر كساتفو زلوهم يزمسلني بزحات فاسرات كنبل نخل بزحات مرحتي هيمانوتات ناي استفلالي امنتاتون ابسفلالي عدد ابتي بوليتيكا ناي تعدي سلوا يحضر يوم بهنات يملكعو أبوش تحبر السب سنيت كهلو أبوش تحبر السب
من نقاح كفتر أوش تحبرت سب حدنات كله حبرت سب أبجدايو ون لقول تساتفو نخلوه متبع هنات مخري سنو البناوي هيمانوتاوي بهلاوي بكل عينة ملكعته سلوا نقعدر يقبر يوم سلازي إذا ترازي كقصة لو نايرترا أمنتي ويمن فسان سبادم ما بده هجرهم كساتفو اللوم إلى زمن يقبهم ونيو هقدر بجن حدا ركيع زخنا ناي بروباغندا منافع يكايدو إذا تاي مالتيو حزب ኤርትራ እምነታት እንዳኣተወ ወይ ንገለ መራሕቲ እምነታት እንዳስደዐ ኣብ ጉዳይ ሃገሩ ንኸይሳተፍ ፖለቲካ ከም ዘይምልከቶ ሓደ ሓደ እዋን ፖለቲካን ኳሬንትን ብርሑቕ ዝብል ፓንዳ ተጠቕመ ፖለቲካን እምነትን በበይኑ ወበበይኑ ግን ይተሓሓዝ ከኣዩ ኣብ ጉዳይ ናይቲ ሃገር ኣብ መጻኢ ዕድል ናይቲ ሃገር እቶም ኣመንቲውን ክውስኑ ተራ ክህልዎም ስለ ዝግባእ ግን ከዓ ኣመንቲ ተራ ንኸይህልዎም ወይ ኣመንቲ ኣብ ጉዳዮም ልዑል ዝኾነ ተዋስኦ ወይ ግደን ከይፃወቱ ዝገብር ዓንቃፂ ሽርሒ ይዝመስለኒ ስለዚ እዚ ሽርሒ እዚ ክስበር ኣለዎ ክሰዓር ኣለዎ ኢለ ዝኣምን የመስግን ኣው ናይ በሓቂ ሞራል ኣብ ፌስቡክ ብዙሕ ምትብባዕ ዝመፀካ ዘሎ ካብ ብዙሕ ኩርናዓት ከይከታተሉ ከሎ ኣምባሳደራት ከይተረፊኦም ዝከታተሉ ከሎ ናይ በሓቂ ፅቡቕ መልሲ ጎበዝ በርትዕ ጥራይ ዝብል ኩሉ ናይ ስጋብ ኣምባሳደራት እዮም ዝከታተሉ ከዘሎም ናይ በሓቂ ኣምባሳደር ሕራይ ጎተና ኣለኻዶ ክብርሓው ጎተና ኣለኻዶ هو الله ወል እከታተለካ ኣለሁ ኣነ እውን ሞራል ዓወይ ብጣዕሚ ፅቡቅ ኣብዛ ናይ ሃይማኖት ቁርብ ኣብቲ ስራሕካ ከይኣትወካ እምበር ኤርትራ ፍሉይ ሃይማኖት እምነት የብላን እቲ ዓለም ዘምልኾ እምነት እዩ ዘለዋ እስልምና ብደረጃ ዓለም ክርስትና ብደረጃ ዓለም ስለዚ ኣብቲ ናይ ክርስትና ኣቡነ ደዝሞንድ ቱቱ ድሕሪ ኢና ንሳውዝ ኣፍሪካ ካብቲ ዝነበረ ዘርኣውን ዓሌታውን ኣገዛዝኣ ንክወፅእ ዓብ ፃዕሪ ዘካየዱ ኣቦ እዮም ኣብ ኣሜሪካ እንተመፂና ማርቲን ሉተር ኪንግ ዝበሃል እሱ እውን ቀሺ እኮ ናይ ጸለምቲ ማዕርነት ዝቃለስ ዝነበረ እዩ ፖለቲካዊ ምንቅስቃስ እዩ ኣብ ዚምባብዌ ቅድሚ ሙጋቤ ካብ ስልጣን ምውራዱ ዲስ ፍላግ ወይ ከዓ ዘፍላግ እንዳለ ድቃለ ዝነበሩ ኣቦ ሓደ ካቶሊካዊ ኣቦ እዮም ኣብ ዚምባብዌ ብሂወት እውን ኣለዉ ሕጂ ስለዚ እቲ ሃይማኖት ምናይ ግድን ከኣትሎ መሰረቱ እኮ መንግስቲ ቀዳማይ ምሕደራ ናይ መንግስቲ እኮ ኣብ ትሕቲ ሃይማኖት እዩ ነይሩ ቀደም ስለዚ ምናልባት ይፈላለ መንግስትን ቤተክርስትያንን ይፈላለ ክንብል ከለና እቲ ኣብ መንግስቲ ዝገብሮ ዝነበረ ተጽዕኖ ነፃነት ንኽረክብ ሃይማኖት ናይ ሃይማኖታዊ ስራሕ ክሰርሕ እምበር ናይ ግድን ኣብቲ ሃገር ዝኸይድ ፖለቲካ ነቶም ሃገራውያን ስጋዕ ዝተንከፎም እቶም ሃይማኖታውያን ኣመንቲ እውን ኣብቲ ሃገር ክሳዕ ዝሃለዉ ክትንክፎም እዩ እዚ ናይ ኤርትራ ከዓ ፖለቲካ ኣይኮነን ፖለቲካ እኮ ስልጣን ውድድር ገለ ተኾነ እምበር እዚ ናይ ኤርትራ ናይ መሰል ምግሃስ ቃልሲ እዩ ናይ መሰል ሕቶ እዩ ስለዚ ቀዳማይ ናይ ኣማኒ ናይ ሃይማኖት እዩ ቀሺ ጳጳስ ሼኽ እዚዩ ንመሰል ደቂ ሰባት ደው ክብል ዘለዎ ቅድሚና ከማን ቅድሜና ስለዚ ናይ ኤርትራ ቃልሲ ፖለቲካዊ ቃልሲ ኢሎም ዝርእይዎ እንተዳለዉ ኮይኖም ወገናት ብጣዕሚ ጉጉያት እዮም ኣብ ኤርትራ ነካይዱ ዘለና ቃልሲ መንበር ናይ ምጭባጥ ቃልሲ ይኮነን ሰልፍታት ገለገለን ናትከዕብልል ኣለዎ ናተይ ክብልፅ ኣለዎ ኣይኮነን ኖ መሰል ደቂ ሰባት ኣብ ኤርትራ ክረጋገፅ ኣለዎ ኢና ንብል ዘለና ነዚ ከዓ ቀዳማይ መራሒ ኮይኑ ክመፅእ ዘለዎ ቤተክርስትያን መስጊድ እዩ ካልእ ወላ ሓንቲ ክኸውን ኣይክእል ንሳቶም እዮም ክመርሑና ዘለዎም ሓቅን እምነትን ገለን ኣይፈላለያን እዮም እግዚኣብሔር ከዓ ሓቂ ስርሑ ንሓቂ መስክሩ እዩ ዝብል እምበር ካብ ሓቂ ህደሙ ኣይብልን እዩ ብከምኣ ኣነ ቁርብ ክሕግዘካ ምደለኹ እንድሕር ከምኡ ዝብሉና ኮይኖም መዞም ጀሆቫ ዊትነስ ድብልዎ ዘለዉ ከዓ ሓቂ ማለት እዩ ምሽት ኣሲሮም ኣለዉ ኣይነገልግልን ኢና ኣይንዕጠቕን ኢና ብረት ኣይንሽከም ኢና ስለ ዝበሉ እኮ እዮም ተቢሎም እዞም ኩሎም ካብ በዓል ገዳማትን ገለን ድወፁ ዘለዉ ፈለስቲ ከይፈተው ብረት ድሽከሙ ዘለዉ ኣቕሽሽቲ ካብ ነብሲ ወከፍ ቤተክርስትያን እንዳተቐነሱ ብረት ክዓጥቁ ዝግበሩ ዘለዉ እዚኦም ከዳሞ ከይፈተውን እዮም ናብ ፖለቲካ ዘእትዎም ዘለዉ ብመሰረቱ ኣብ ኤርትራ እቲ መንግስቲ ኣብቲ እምነት ዝኣቱ ዘሎ እምበር እቲ እምነት ናብቲ ፖለቲካ ኣይኣቱን እዩ ዘሎ ፖለቲካ ናይ ኤርትራ ብውሕዳት ሰባት እዩ ተባሒቱ ዘሎ
እቲ እምነታት ዘካይዶ ደሎ ቃልሲ ምስቲ ኩሉ ሕብረተሰብ ናይ ኤርትራ ኮይኑ ግን ንመሰል ኤርትራውያን ናይ ምሕላው ቃልሲ እዩ መሰልካ ምስ ፖለቲካ ተተሓሓዝ የብሉን ዝኾነ ይኹን ሰብኣዊ መሰረታዊ መባእታዊ መሰላት ደቂ ሰብ ይትረፍዶ ኣብ ሃገር ዘለዉ ብቐጥታ ዝተንከፉ ኣካላት ዋላ ወፃእተኛታት እውን እንተኾኑ ደይምልከቶም ክጣበቑሉ ግብኦም እዩ ኣብኡ ولا حنت سجبل نابحتو يكخيد نالوات دي أقرب كرا قدل كاس للدلوخية مورال حوي نابحتو يكخيد أبقى جل زرباتات كخابتيز بالكاي بقص نابنت منك اسقاس نايك أزيان منك اسقاس زوم ناي طرفات ناي إسلاما وحيلتات ناي زيوم علامة بمسورتو كرسين هلاون إرترا ناي مخيار علامة كنريو خلنا بخلا زراربا عدد كفال حبرة السب رشكا رسيع كانت خال حبرة السب تخبر كالوت هزبتات أمسيخا كارتان جيوغرافياوي أكمامت أنا هجرات كتير تفتن إزي بزغون يقول إذا هجر زيا الألاوي تهجريا أبو الدبحورات هجرات كم هجر استمز جبتيا إذا خاب بنس أدليتنا هزب استرجعت أي بخالسن بريفرندم أبينا هجرينا دخون السب هلاوين حنت عدي ها كغير كالوت هاجرات امسيو ابعدو كأتو نصات تفقدلو بوليتيكاو منقسقاس ابينا عدي ترايو مالسي بقل ملك اسو مسلوم ينعاتهم ملكت بلالغامو كمي غير يزمسل زخو ناي حنت هاجر قرصي ناي حنت هاجر جغرافاو اقامامطا بحايلي بغونس بزيكون تاريخ زنبع دخونه ነገር امسيخا مسجله قداماوين حيلتاتن ربحا ناي إرتران زي قدسهم ربحهم ترايك قدموا مسجدلي وجنا تسمعيكا هلو هجراونت ناي إرتران زقير أكلال ساعة عينت وبوليتيكا وقالسي كما يجري يوزي مسلكا كحلف تراي زغير إن فاكت بحق التحاز دلوا جزية نسبيلو دخونا ينتجبن مسل سلة بالدلغاسي أبزيا ناتك أمنت كمايو أي نو أجازيان هيكون كل الكاخا قليل كاخا جن وأجازيان من كسر قاسو هلاونا إرترا كم زلوا أصل دي خاطر دلي ولا كاير دحر كاير دين دلو خوينا زي ملو دليتنا حزب إرتراي بدم استرجاع صحتوي بالريفرندم استرجاع استملس صحتوي مو نزخ غير زفتن زخون يكون باتا كم يجري معرت قبرونه ولا بأمريكا كون ولا بكال هاجر كون نحنت هاجر هلاو غير زفتنو بجبن يوم زحتوتو مو كحدات يوم زحتوتو مو كم يجري كا خمسة اللي كاتريك تحالفوت فتن يخبلك هذي تيجي يغني لي قوتنا حدا يمسكنك تا ذهب كيا موسختها ما بحق درع خويناتو يعني تريتي أسبح خيا ونيخا تخسمر الله زدل كابتنات كذا حساب ذهب كيا حساب أزياون مسدتني نبير ترازل لغنتات توم أبير ترازل بوليتيكينيات يوم بهايمانو زاتون بر توم هايمانوتنيات يكونون بوليتيكان إيرترا إدوم زاتو زبالكا بنتور كسمر الله ناي بحقها كوميونيتي قناتات سلازي سرعة قدف أب هايمانتاو قدات ألقى انداتوه هايمانتاو كبرو خجهسو كزرارجو نأمنتون على حدهم سنيت كهلهم كجبر تاني وزي بتريك خننن كنك علشان كنسعرون زلنا قدايو هذا أب كام ملاتا نأتيها هايمانوتنياتات يكون أمنتي ده هاجرهم كساتوفو قاي قبومي إلنا نسمر لنا غلينا أتاي تحتوها نعي كم زمسلني كما ملالساي انتايله مسلميو وي قبومي غمخ قبرو أيكونن تناتيريتو انتاي دا حدثب زي وات عني يلغ مرت خليو كنو عديو زي كنو بمنشر ناتي كفردو وي كردو خلي وي عبلعلو زلن مرداتها غمت خلي بنتور جن أبزق أمة زلوا ناي أجازيانوي تحساسباكون ناي إسلامنا تعرفنا كم أجندة كم ناي بوليتيكا مسارحة تقيمهم نحدنتنا إرترا نحدنتنا حزب إرترا نمزرق زخدوا أكلات أبتحت زخون يخونوان أنا أي دقفومن كم كنعون أي ريون بمتكل بعلامة أي سما معمن سلازي أنا تسرتيا زي بخلت تجعب زلوا تحساسبا نيرترا يتقمايو إلا يأمنن حدا خم تستبهله دوب سجريو نملك نايرترا ملك نايز
بيرترا ናብ ዝኸፍአ ሸነኹ ዝወስድ ዳምበር ነታ ብኤርትራ ዘሎ ሽግር ንምፍታሕ እውን ተርኡ ዝዋጽ ኣይኮነን ስለዚ ነቲ ሽግር ክፈትሕ ብዝኽእል መልክዑ እንተዳእተ ሞበንጻሩ ነቲ ዘሎ ሽግር ዘጋድድ ህይወት ናብ ዝኸፍአ መልክዑ ዝድርኽ ኮይኑ ከርባሓና ይክእልን ክንድንግፎ እውን ኣይንኽእልን ከም ሰባት ዝኾነ ዜጋ ግን ክመርጽ ይኽእል እዩ ናይዚ መፍትሒ ግን መወዳእታ ኣብቲ ቅዋም ናይ ኤርትራ ድሕሪ ውድቀት ስርዓት ግደብ ዝረጋገጽ እዩ ዝመስለኒ ዋላ እኳ ንሕና እዞም ከምዚ ዝብሉ ዘለዉ ቁንዓት ኣይኮኑን እዞም ከምዚ ዝብሉ ዘለዉ ከምኡ ክብሉ ኣይግብኦም እዩ ስለምንታይ ከምኡ ብሉ ኢልና ዝተፈላለየ ርእይቶ ንኽእል ንኸውን ነቲ ጉዳይ ከነዕርፎ ወይ ከነደቅሶ ግን ኣይንኽእልን ኢና እቲ ናይቶም ሰባት ርእይቶ ወይ ናይቶም ሰባት ቃልሲ ክቕጽል ይኽእል እዩ ምክንያቱ እቲ ኩነታት እውን ንርኢ እቲ ቃምጣ ናይቲ ቃልሲ እውን ንሪኦ ብከምኡ መልክዕ ደው ከተብሎ ይትኽእልን ግን ቀጻሊ ኣራሚ ዝኾነ ሓሳብ ከም ዝኾነ ርእይቶ እንዳሃብካ ምኻድ ጽቡቕ እዩ መወዳእቱ እዚ ጉዳይ ዝዓርፈሉ ግን ናይ ኤርትራ ቅዋም እዩ ዘደቅሶ ቅዋም ናይ ኤርትራ ከምቲ ዝተባህለ ንሓድነት ናይ ህዝቢ ኤርትራ መሬታዊ ይኹን ሰብኣዊ ናይ ሓድነት ናይ ህዝቢ ኤርትራ ብግብሪ ጽን ኣብ ባይታ ከዓ ኣሽሪፉ ክሰርሕ ዝኽእልን ንመሰል ናይ ነፍሲ ወከፍ ዜጋ ኣኽቢሩ ንፖለቲካዊ ሕርያ ናይ ነፍሲ ወከፍ ዜጋ እውን ኣኽቢሩ ክኸይድ ዝኽእል ኣብ ኩሉ እንትናዊ መዳያት ናይ ተዓዲ ነፍሲ ወከፍ ዜጋ ዝርባሓሉ ሰላም ዝረኽበሉ ቁጠባዊ ይኹን ትምህርታዊ ካልእ ባህላውን ማሕበራውን ዕድላት ረኺቡ ነብሱን ስድራ ቤቱን ሕብረተሰቡን ዝልውጠሉ ኣፍ ደገ ክኸፍት ዝኽእል ብቑዕ ቅዋም ወይ ነቲ ዓዲ ናብ ዲሞክራሲያዊ ህይወት ኣሰጋጊሩ ብግብሪ ዝሓሸ መጻኢ ክህልዋ ዝኽእል ቅዋም እንተዳ ኣለና እዚ ከምዚ ዝበለ ብየማን ብጸጋም ዝመጽእ ኣተሓሳስባታት ክድቅስ ዝኽእል ይመስለኒ ከም ኣተሓሳስባ ግን ቀጻሊ ዝህሉ እዩ ኣብ ውሽጢ ኤርትራ ተቐባልነት ክረክብ ይኽእል ድዩ ኣብ ውሽጢ ኤርትራ ነዚ ተሓሳስባ ዝቕበል ዝኽእል ሕብረተሰብ ኣሎ ድዩ እዩ ካልእ ሕቶ ስለዚ እታ ንሕና ክንገብር ከምዚ ዝበለ ኣተሓሳስባ ዘይቅበል ወይ ዘየፍሪ ሕብረተሰብ ምህናፅ እያ ምክንያቱ ስለዘይጥቀም እቲ ሕብረተሰብ ነቲ ሕብረተሰብ ስለዘየርብሖ ተተሓሳስባ ንሓድነቱ ስለዘየርብሖ ኣብ መጻኢ እውን ብኣዕናዊ ሸነኹ ስለዝኸይድ ወይ ስለዝሰርሕ ነዚ ተሓሳስባ እዚ ክቅበል ዘይክእል ሕብረተሰብ ወይ ነዚ ተሓሳስባ ዝነፅግ ኣእምሮ ናይ ሕብረተሰብ ምፍጣር ዝሓሸ ይመስለኒ ግን ርእይቶና ክንህብ ንኽእል ኢና ርእይቶና ክፈላለ ይኽእል እዩ ከምኡ ክብሉ መሰሎም እዩ እኳ እንተዘይበልና ግን ክመርፁ ይኽእሉ እዮም ሓደ ሰብ ክመርፅ ይኽእል እዩ ኣነ እዚ ዘዋፅኣኒ ክብል ይኽእል እዩ ግን ድማ እቲ ናቱ ምርጫ እቲ ናቱ ርእይቶ እቲ ናቱ ዕላማ ወይ መደብ ነታ ሃገር ዝጎድእ እንተደኣ ኮይኑ ነቲ ሕብረተሰብ ዝጎድእ እንተደኣ ኮይኑ ብቅዋም ናይቲ ሃገር ኣቢሉ ክንፀግ ወይ ፍሩስ ክኸውን ንምግባሩ ዝከኣል ይመስለኒ ይቐኒየለይ اوكي يغنيلنا عقب بالخدو عقب 34 اندحرا لها كاين مدرك ما بخا عقب 34 سلام سمع له هنا مرحبا كبر او سمع ناي وحكي ابزانو قد دحري له اتي بزحي سمعكون ግን ኣነ እንታይ ክብሎ ዝኽእል ምናልባት ዕተታቱን ተሓቲቱ ክኸውን ይኽእል ምናልባት ምድጋም ከይከውን እንድሕር ተደጊሙ ኦኬ ተሓመለ ሕልፍ ክትብሎ ትኽእል ኢኻ ሕፅር ኣቢለ ግን ናብቲ መደባተይ ወይ ሓሳባተይ ከኣቱ ዋላ ካብቲ ቃልሲ ገለውን ቁርብ ክትብሎ ፀኒሕካ ህዝባዊ ግንባርን ህግደፍን ዝበሃሉ እዚኦም ፓርቲታት ብኸመይ ኢኻ ትሪኦም እንደገና ንስኻ ከም ተይ ስርበት ተኻውለው ጥዲኻ ተኣምን ዋላ ጽገናዊ እንድሕር ዳ ኮይኑ ትብሎ ጽገናዊ ከመይ ትቢ ስርበት ተኻው ትብሎ ድማ ብኸመይ ኣዛጽ ሓቢልካ ዝኾነ ነገር ክትገልጸልና ከም ፖለቲካኛ ወይ ከም ውድብ ንስኻዊን ምስቲ ከምኻ ዝመሰለ ፖለቲከኛታት ወይ ድማ ውድባት ዝበሃሉ ክትሰርሕ ከመይ ኢኻ ንስኻ ድልውነትካ ማለት እዩ ከም ፓርቲ ንስኻ እንድሕር ዳ ተቃዋማይ ኮንካ مستيون كالي اندحر دا نحبرت وي دما اندحر دا نهزت حزبي كان اندحر دا تقالس خليخا مستيوم فحيلهم دلو اتحساسبهم نناتهم رديت حيزهم دلو نسخا بغمي إخا مزوم حبرت السبزياتهم حدا عينة رديت نتي تسالع إخا كتهرمو تغل ولاس بكا نقدم نابايك موصع لهم ويدما كودغو مالن ويدما نقدم كودغونا اللهم يلكا نقدم إخا
عبد جوخنكا تأشمع حسكا كيد مالتي تعزب زلوخ أنا ياتو مستيان كال أتحساس بقى ناي في اللي زلوهم بحنسب تأتاك مهرام نابتناي صلاقيدو أي محشن ولا أدنى نحكا مودا نقدم يعيش مالتي بخمي خاطري أز سلازي thank you أصحاب الكات قتلنا يمسكنك كورحو تنحتو دارجا سلستين كم زتردعني مسودبات خم صراحة تقولوا كمودب ويجا أنا خمول كسب أبسي نيرترا بوليتيكا إيش يا بركتو كم زلوا زيجا متن نزبل عبد دم تعومو وي حيلتات نايلوتي كم ودادرتي كر يجبان انتي دا مشاركتي غير كخول علوه سلازي عبد حد دم تعومو زهلو زمدنا كم وددار وي تحدنا تحده كعبل لولو بزخل منقد زي كونه كلاتهم اب حد بخمالالو زخولو بخدغاغفلو زخولو اغباب انت خدو زحاشي يመስلني كم حيلتات دما اتزتحت نطبسو انت داخيلو صبويو وي انت داخيلنا تقامي لي انا قدم حجون كومو كفتن صنيحيو حدا جيغا غن نيرو كابز زحلفه تمكرو نسوها انتايو زبزح لفنتታት ወይ ዝበዝሕ ግንባራት ክንብል ንኽእል ወይ ተሓድነታት ብዙሕ እዋን እዩ ዝተፈላለዩ ምሕዝነታት ዛዩ ካብ 1992 እንተዳሪና ዝናይ ምሕዝነት ጅዳ ምሕዝነት በዓል ካርቱም ዝብል ኣሎ ምሕዝነት ዳበለ ዝኸይድ ናይ ኪዳን ኣሎ 2006 ዝነበረ ነዚ ግንባር ሃገራዊ ድሕነት ኤርትራ ዝቆመ ናይ ፍራንክፈርት ኣሎ ብዙሕ بزعبا زحد دهسس فتينا نيري ابونا فساتين قبرون نزل ملكت حد دهسساوي صحف عداليو نيرو نتصحفون كم زنببكو كم استرداخو انتايو اب صبوت اب زتامامن بايتا ديو زغبر نيرو تحدنتات تي لفنتات ويتي ግንባራት አምንታዩ ክሰርሕ ይፍትን ነይሩ ገለገለሲ ናብ ሓድነት ኢሉ አቲውን ኣብቲ ናይ ሓድነት መዓልቲ ክፍል ትሪዮ ወይ ክብተን ትሪዮ ቅድሚ ክልተ ወርሒ ናብ ሓድነት ናአቱለና ኢሉ ይውጅ ግን ኣብ ጉባኤ መስዓቱ ተፈላለዩ ወፅእ እንታዩ ትሽግር ክፍታሕ ኣለዎ ወይ ክፍለጥ ኣለዎ ይመስለኒ ስለዚ ናይ ብሓቂ ሓድነት ክግበር እንተዳ ኮይኑ አምንታይ ሓድነት ክትገብር ትኽእል እቶም ዘሰማምዑ አይነትዮም እቶም ዘፈላለዩ አይነትዮም ብንጹር ክቅመጥ ይግብኦ ኣብቶም ከፈላለዩ ዝኽእሉ ከይድ ዘለዎ ቁርቁስ መጀመርያ ኣብቶም ከሰማምዑ ዝኽእሉ ብሓባር ንስራሕ እዩ وجبري كتشرفهم مفتانيو اما سرح دما قس بقس نتوم فلليات نداو حد كيوم تخدلو عدلات مفتاح يمسلني ግን ፍሽለት ናይዚ ልፍንትታት ወይ ናይዚ ምሕዝነታት ወይ ናይቲ ግንባራት ዝነበረ ኣብ መወዳእታ ተቃሊልና ክንሪኦ ከለና ናይ ሓባር ኣራእያ ኣብ ዘይብሉ ኩነታት ናብ ግንባራትን ናብ ልፍንትታትን ይኣቱ ስለ ዝነበረ እዩ እዚ እንታይ ብስልታዊ መንገድታት ፍጠር ነቲ ኩነታት ኣብ ጥቕምካ ከተውዕሎ ኢልካ ሓደ ኣማራጺ ትደሊ እቲ ኣማራጺ ድማ ሓድነት ኮይኑ ይራኣየካ ወይ ልፍንቲ ኮይኑ ይራኣየካ እቲ ዝሓሰብካዮ ድሕረተ ልፍንቲ ወይ ድሕረተ ምሕዝነት እንተዘይቀኒዑ እቲ ሓድነት ቀጻልነት ኣይህልዎን ወይ እቲ ልፍንቲ ወይ እቲ ግንባራት ቀጻልነት ኣይህልዎን ስለዚ ኣብ ቀጻልነት ዘለዎ ንጹር ዕላማታት ወይ ንጹር ዝምድናታት ወይ ንጹር ምሕዝነታት ክግበር ስለ ዘይጸንሐ ሓደ እዋን ይፈርስ ገሊኡን ማዕስ ሓድነት ገይሩ ከይሰማዕኻ ናይ ፍልላይ ኣዋጅ ተሰምዕ ስለዚ ከም ተመክሮ ዘሕፍር እዩ ብቁኑዕ ገጽ እውን ኣይርአን ስለዚ ህዝቢ ኤርትራውን እዚ ታሪኽ እዚ ጽቡቕ ኣይኮነን ከምዚ ዓይነት ግብሪ እንተዘይተፈጸመ ይሓይሽ እዚ ዝሓለፈ ክምህረና ኣለዎ ባህሊ ንህዝባዊ ግንባርን ህግደትን ከመይ ካትሪኦም ዝብል በመቱ ሓደ ፖለቲካዊ ሓይሊ ከም ሓይሊ ብከመይ ዝግለጽ ሓደ ፖለቲካዊ ውድብ ኢልና ክንገልጽ እንተዳ ኮይና ከመይ ዝመሰለ እዩ ወይ እንታይ ዓይነት ረቋሒታት ዘማልአ እዩ ወላኳ ብንጹር እንተዘይተቐመጠ ግን 4-5 ረቋሒታት ክግለጹ ንሰይና ማለት ህዝባዊ ግንባር ከም ውድብ ኣብ ሰውራ ኤርትራ ዝነበሮ ተራ ብኣወንታውን ኣሉታውን ሸነኹ ብዙሕ እንዳተገልጸ መጽኡ ኣብ ዋዕቴ ተወሳኺ ሓሳብ
بخيل خون قبل عيدلن اتزحيش انتهايو تي ناتهم فللي وي حدد يوم يكونون يتحطوا نعي كم زرداني عبتي حدا يكونون زبل شنخ يزخيد زنتاي مالتيو عب شحن شعتين تسعة عب سالساي ودباو قبائي هزباو قنبار زبها الودب ناب هقدف زبها البوليتيكا ودب تساقاقيريو هزباو قنبار كاخم ودب يلن باهيلو ايو نعي كم ويزرداني وجهون زي وج بزي قدس كم نابنا بباقن نابو يزخيد ناي بحكي هزباو قنبار كم ودكالاتن علاماتاتن اللوديو اتناتو رأيتاتن تدايلنا يلن هقدف ناب كال حشوية ناب كال ناي چقونان أجندا تساقاقيرو نمسارة علاماتاتن رأيتاتن ناي هزباو قنبار ناب قبر خطرقوم دما عيرن سلازي هقدف علاماتات واغا ناي هزب إرترا قمت كيابه كحيديو مالت كحيدو تراي زي كونا كينوت المت نيرتران هزبان ناب حدقا اتيولو سلازي هقدف كم بارتي نبعلو اب كما يزبلو خناتات يزولو وي كما يغطيلو الحري 94 ون بزح كزرارب زغليو كم ودب ون هقدف ودب كبهالي كالديو انتاي تناتو بروجرام كم ودب اب قصالي اب غبو وانو غبايتات غيرو زرعنايو اواجات زرعنايو مغلصيتات اللوديو هقدف اب غبايتات اندعتوي زمرصو مرحتي اللو ديوم بزح تنتن كاليو سلازي امنغو هقدفن امنغو حزباو غنبارن حدا عينت يوم ابزبل ايسامعن غندما بحدا شنخو ባህርያዊው እቲ ሰውራ በህዝባዊ ግንባር እንዳተመርሐ ስለዝመፀ ሞድማ ገለ አባላት ወይ አካላት ዝበዝሑ እውን ናይቲ ህዝባዊ ግንባር ገለ ሰባት ከም ቶምቶ ንእስያስ ህዝባዊ ግንባር መርሕ ነይሩ ህጅውን ህግደፍ መርሕ ኣሎ ስለዚ ፍልል የለን ክብሉ ይስማዕ ግን እቲ ፖለቲካዊ ዳቤታት ብውልቀ ሰባት ዲዮም ዝግለጹ ሓደ ፖለቲካዊ ዳቤ ብውልቀ ሰብ ዲዩ ዝግለጽ ሓደ ፖለቲካዊ ብናቱ ዕላማ እዩ ዝግለጽ ግን ከም ውዳቤ ጨቋን ክኸውን ይኽእል ጨቋን መርሕ ክህልዎ ይኽእል ወይ ፍትሓዊ ክኸውን ይኽእል ፍትሓዊ መርሕ ክህልዎ ይኽእል እዩ ስለዚ ህዝባዊ ግንባርን ህግደፍን ሓደ ዮም ኢለ ክገልጽ እዚ ድማ ኣብትናቶም ዕላማታትን ራእይታትን መሰረት ገይረ ክገልጽ ከለኹ ወይ ካብኡ ተበጊሰ ክብል ይደሊ ስለዚህ እቲ ምርኣይ እዚ የመስለኒ ተስፋ ገብር መሊሰ ይኸውን دكتور جبر الله دكتور جبر الحرا لك فينا نواخ مدرك بلا مرات دكتور جبر الحرا لك فينك او تياتر مرحبا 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 واي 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 لما انت كوا مع الشوما حليفن شوما بقى شوما يذبح القدم ريهم مع شوما حليفن بقى اب سرع وعلا خيبان رهنسي حليفهني حجي اتي كم زرع خدنا مالتي تنسمع هون جن بتعمل رطبات مالت كابوسي كأنتي خيلة مالتي سلازي سي بتعمل داسلني ولا حجي زاز بالكايا متقرشا مالتي بزح سب دفيرو زي بلا هقدفن هزوا قنبار لنبينهم يوم تبل بحالة أقنع خبلك عيدلي هذا إنفاكت تقمنا نسي فلينا كرئيس لزي نخيل تسرعات اب هزباو غنبار تطلقيلو خنبر يدلي نحنا خاني نهدف كم هزباو غنبار غيرنا سلو نرئ خا نتنس زبلو خا نطمقلو مالتيو كنصلو يكعلنان تي تاريخنا هزباو غنبار تاريخنا عندنا ورشنا لهزبنا بتطقم منجدي كنتقملو سلازي بقعنا سلازي السو خا خابو تبقيشو انا نيرترا فقيري انا نيرترا زدحن أنا أنت زي اللي هو إرترايل نزبل ناريشن أبزبي ندازرعي أبو تنقلتي دون خنبر كابزخ علنا يو نحنا إنا مخناتو زاز بالكايا فلينا كرئيس لذي كعلنا نعاق نقول سلذي بقعنا موني كم موبال كاب تعمي تعقوشي بزعبات البوليتيكا والدبات ولا في ناي سورات ولازم نورك عن تو شعيعاتين بتعمي دسيلني سلذي حتى يا بالليل أجنع ترايك بلك إذا العلة سلازي كما هذا أنصل من أساي كأني أجهم سلازي زعد تصفى اللواء سلازي كما هذا أنصل خابزين حسابهم كافولن كابت تمكرو
ነንሕዲኦም ክላዘቡን መጻ ወሎ ናይ ኤርትራ ከዓ መራሕቲ ክፈጥር ምክንያቱ ሕቶ ኤርትራ ሕቶ መሪሕነት እዩ ህዝቢ ኤርትራ ናይ መሪሕነት ሕቶ ስለ ዘይፈትሐ እዩ ኣብዚ ሕጂ ኮለል ኣትዩ ዘሎ ጥራይ ዘይኮነሲ እቲ ዓዲ እውን ከም ዓዲ ከም ሃገር ከም ልዕላዊ ህዝቢ ምህላውን ዘይምህላውን ኣብ ሕቶ ምልክት ኣትዩ ዘሎ ሕቶ መሪሕነት ክፈትሕ ስለ ዘይከኣለ ይመኒ ከም ሃ ዝኣመሰሉ ሰባት መድረክ ረኺቦም ነቲ ዝመፅእ ወለዶ ክኣልይዎ ዘለን ተስፋ ከዓኒ ዓብይ ምዃኑ ክሕብረካ ይደሊ ኣገናዕ ክብለካ ጥላይ ኢደያ ልዕለ እመኒ ምናልባት ዝሓለፈኒ ተመልሼ ክሰምዐ የቀኒየልና ከማኻ ዝኣመሰሉ ይብዝሑ ክብለካ ይደሊ ነዚኣ ክብለ ኢደያ ልዕለ ሕድር ጀጋና ከዓ ከም ወትሩ እንኳዕ መጎሰኩም ከምዚኦም ዝኣመሰሉ መናእሰይ ኣምፂኹም ክትዛረቡ ምኻልኩም ዝተረፈ የቀኒየለይ اوكي مورال الله خدو كبرها مورال نحر الله خفن كتما يتحزاب تاريخا يا الله حدنسنا يمشكن نكي دكتور جبر يقني لي أنا كاتوم نات كتمهاروي أب حدر جاكانونا تجبرو قدمنا ويحوان نويح يجيرو زلو أب حدر جاكانا نتيقات هبوا استمهرو حدا بحدا أي يحلفوني قبل كادلي أب سنيتنا .com مبزحتيو أبوي عتيزريو كله تبوا استمهرو تقاميو دارجا خبتي كم أكلتي كاب سفر على سبات زمهارو زوسدو زعبي يدقنا بليدلي دارجا بوليتيكا بنتور كابخان كاب كالوتني تمايريو بوجنايون كمسكنا كادلي تازهب كيا ملأتاون أزيا داسيتن تقاميتنيا يقني لي هقدر أنزباو جمبار ስለዚህ ህዝባዊ ግንባር ዝበሃል ኣነ ይብልዩ ብክብርታት ናይ ህዝባዊ ግንባር ወይ ብመንፈስ ናይ ህዝባዊ ግንባር ክቅፅል ወይ ከምዚ እንታይ ኢና ንብሎ ናይ ዓረም ዝበሃል ዓረም ገለ ዝበሃል ኣሎ ኣብ ዓድና ሓንቲ ምራኽ ብዝሞተት ኣዳኣ ጌርካ ብናይ ዝሞተት ቁርበት ኣዳኣ ጌርካ ከተቀፅላ ናይ ምድላይ ወይ ከተንብራ ናይ ምድላይ ዓይነት ስልቲ ህዝባዊ ግንባር ታሪክ ናይ ህዝባዊ ግንባር تراب نايز باوغمبار اجغننت تحابيو كنبر يدليو ግን ኣይኮነን ህግደፍ ናይ በጋሚንዶታት ምትእኽኻብ ህግደፍ ናይ ምዝመዛ ናይ ጭቆና ናይ ሽፍትነት ናይ እንደራን ስርዓት እዩ ስለዚ ህግደፍ ፍረና ህዝባዊ ግንባር ይሉ ክግለጽ ኣይግብኦን እዩ ኢለ ዝኣምን ህዝባዊ ግንባር ብዙሕ ጅግንነት ዝፈጸመ ውድብ እዩ ብዙሕ ምቃት እውን ከም ዝነበሩ ኣይንغحድን يغني لي كبلك كايلي دايبه يمسكن اوكي سلامتا الله خدو كبرها سلامتا الله خدو سلامتا الله خدو سمع الله خدو انا سلامتا الله خدو اوكي انا ما خدو كبرها الو اوكي او تعطل سلامتا موني سلامتا اوكي يتكحفى بالريد اوف قبل الكبرها يتكحفى بال سلامتا يتكحفى بالسلامتا عصرت خلته ابيتك كذا يتكحفت اوكي حجي مايك حاجة نباخا مدرخ مسمر كحما الله مثلا سلامتا دكتور زمن معك بكاس جاب سلامتا تدالي زمص وصيخ اسكح يتكحفا بالبل سلامتا يتكحفا بالسكت انت اخوينا ذا مسمرك اوكي حبايبي نباخا حج مدرخ ابياتو نايبا حكي اوكي نباخا دكتور زمن Okay, thank you. هذا النسمة ينسعدني كخمسة دكتور قبل زبلغة أزيو زجاجي بوانو نداس السنة حبيت أمسنا أزجوجة اللي تعرف مزجن بقى منياتو وانو قالسي ناي حنقولي مالت دماء أتحاسبا كماين دسات شفت النورو واني نأتي نازلنا منياتو
قداماي حمامنا ني أثناء ساعات إسياس ملاك كون كله قون دما اتي بوليتيكاوي محباون اتي ناتنا رجيت كان عبغا أزغز حق سلو لقب دبي مسكن بقو فاتيلا نزمان سي بحقي أنا ممكن زاناي دكتور جبا أب فويس أوف يرتامس ناز قلم حتى تسانيحي 3 ساعات من كندا وايد وكيلنا أبا خاساميل زبحال من سي كابانكوفر أنا وحلو ناي بحقي اتي تزغوصو زنبا أب ريكورد خدكم مسمعوا كأهم زمان سي ستومن بحد بلنيو لومي بقى أنا بحق تسفا جريتو من ساعات نام تقوم حلقنتكم تسكون تزلقهم اتي ناي فل ناي ترانزيشن ناي مقبال جيزي أخي كنت يسكفن نير ممكنات زقالتناسي سنسلت ريليو ناي سبعاتات ناي سوسالات سبعاتات ناي ثمانياتات دابوليو أبحق بهايلني كم تازبل كايادما أنت يانا تلا أينا مفلات تعباي نقايا حجين تستوعلنا لون كم زي خطوصو دوعالكا ولا اتي دفتات ناي قلسي دبقى نعو خمز ملكوتو جيو يو حجا ابن تحفاش نعو خم باب تقوم دلو ناتوسي بمولو اتي سنة باباو الصراحات ناي قلي ناي ولك سبات ايكونن ناي هقدف ايكونن ناي حزبي ارثاي بمولو حزبي ارثاي تساتفو ايمو ابخم مقابكا وي بخم عينت زلو تحسو ممصوبه يبلني كالو لما عنتون مس ساميل من سيكا بانكو بأبدي بسنحنا له تسحبن انتايلو با إلسا كاب ودبات كاب تكالات تعبي تي ودبات قلتنا دماني كاب ود أسبعة تعبي ስለዚህ إلسا بخريا تتكالاتنا دما من آسا إمونة تي راوي آسا أمهنا تنسعد كم زلنا تي آكل زبل زلو هزبي دمسها دما سويدو تبتينو إن شاء الله خندو حج سويدو فح كيب لنا أنا بحادي أنفتو قنت حزوي لابو وعيدو بتاعنا بهذا لاي تأواجنت كنا وجودو خنزك عن مساسة دناتك يغيبو بعلون كاب تأمنتي أديو كريستيان كقلت مولادون كابتي نتي زده دهوفتم وي دك عن دناتك ስለዚህ منصاهم ثم آخر يعزلنا احنا ناي بحاكي كستا يسمعنا حابا نسمعنا مكنياتو في ناي سبعاتات ناي قونسي ناي قلبت زمن هلاق سيايت مهلاق أقرب مهلاق تتقاتات مهلاق ينيرو حجيقن ناي حنقول نولج ايكونومي ودما بحنقول اندقات مو زماني مو حنقول ناس هنا خنكيت كنزلنا بحكي وبهدلني ስለዚህ አጀሁም ንሕና ካብ ጎንኩም ኣለና እዚ ኣክል ዝብሎ ድምፂ ቀልጢፉ ነይርሳኣትዩ ኢምፓክት ወይ ፅልዋ ገይሩ ከዓ ነቲ ዘፅንሰና ዘሎ ሰዓት ከኣልየልና ተስፋ እዩ እሞ ኣጀኹም ኣጆና እንዳበልኩ ዝሓተካ ነገር የብለይን ኣብ ሓቂ ባህልካኒ ኣገናዕ ክብለካ ከም ዶክተር ገብረኣት ይቐነለይ ቻው Okay, thank you Dr. Mogos ab حطينا زلنا مورال نكون إلنا نقديكنا كم تمارس زلهم حطون حرال لكم كينو أب حطون هيك أكتر دحرة برئيتهم كيدنا كم قشنا وين درجان دوا كحيز فيزولو بإوروبا أيزولو زم كل تحطوا مسود أنا ناب رئيته درلكم سبات بتتابع بعدهم تأشم سلام تكبر حوس تهجخ أفتنا من البات فتنا حجها حجمت إخالها اوكي سامع الله يا سمعك الله والله خدك ثانك يو سلام مسكرم مجمرا سلام معنا كلاتكم سلام كاشانا تمام أنس كابتا حنتي كحتو حسيبه نوركو أنتوي كأتو كلكو زاربوز نبر زرباني روسي بزعبا ويانا عدلات نيروم ويعدلام ليتوم نيسياس نخاليو زبليو ግን ኣነ خاصي كلا الرأي لنبزي مخنياتو كابت حدا علامهم زنبرة نحزب إرتران متخام نحزب إرتران متخام تقولنها إسياسي قبروني صرح اللهم إذا حج قوات إمام دولو ودكت نودق إنا لهم حسبون عين ورنجن برقدت حزب إرتران تحت درجة نخبت نودق يصرح نيرهم كابت الصرح لزنورو إسياس حدا يتحبابرون نيرو
ስለዚህ እዚ ዕድል እዚ ይጥቀሙሉ ደኣ ነይሮም ክንብል ኣለና እምበር እቲ ዕድል ኣምሊጥዎም ዝብል ኣረኣያስ ብወገንካ ከመይ ትሪኦ ክብርሓው? ቴንክ ዩ ግን ዶንጌ ሓቲተካ አንተ ወይ ተዛረብካየ እዮም ቴንክ ዩ ننطق منه اوكي نبخا مدرك مورال يا كبر حوتي بحتو ملكي عمج أنيرا ስለዚ ናይ ባሓቂ ህወሓት ስርዓት ግደፍ ክወድቕ ኣይደልዩን ነይሮም እንተዳይልና هذا حدث اوكي يا حجر ياك نخيد حره يا ثانك يو ናይ ወያነ ፖሊሲ ስርዓት ግደፍ ንክወድቕ ዝገብር ኣይኮነን ወይ ኣይደልን እቲ መሰረቱ ተዳይልና ኣብ ኤርትራ ስርዓት ግደፍ ንጭቆና የተሓባበሪዮም ማለት እዩ ወይ ነቲ ጭቆና እኹንንዎ ኣይኮኑን ማለት እዩ ስለዚ ባጠቃላለ ክርአ ከሎ ኣብ ኤርትራ ጭቆና ምህላው ወይ ስርዓት ግደፍ ኣብ ኤርትራ ምህላው ብመንፅርናቶም ረብሓ ክርእይዎ ይኽእል እዮም ንሕና ግን እንታይ ናይልና ብዛዕባ እቲ ዕድላት ንደንበ ተቃውሞ ዘምለጦ ሓደ ካብኡ ነቶም ናይ ህወሓት ወይ ኣብ ህወደግ ዝነበሮም ላዕለዋይ ኢድ ኣብ ግምት ኣትዩ ምናልባት ንትግደፍ እንተዝሰርሑ ነይሮም በቲ ሓደ ሸነኽ ኢና ንሪኦ ዘለና ኣይደለይዎን ኣይሰርሑሉን ከዓ ስለዚ ኣይቀፀሉን እሱ በንጻሩ ንሳቶም ኣብ ኢትዮጵያ ዝነበሮም ስልጣን ከም ዝስእኑ ሰሪሑ ተዓዊትሉን ምስ ውሽጣዊ ናይ ፖለቲካዊ ድባት ናይ ተዓዲ ተሓባቢሩ ወይ ምስ ፖለቲከኛታት ናይ ኢትዮጵያ ተሓባቢሩ ህወሓት ከመይ ገይሩ ይወድቕ ከም ቀዳማይን ቀንድን ጉዳይ ርዩ ይሰርሓሉ ነይሩ በንጻሩ ንሶም ኣርሒቁ ሓስብ ዝኽእል ፖሊሲ ኣብ ልዕሊ ስርዓት ግደፍ ኣይነበሮምን ስለዚ እንታይ ኢለ ነይረ ደሪቦም ይርእይዎ ነይሮም ንስርዓት ግደፍ ምስ ህዝቢ ኤርትራ ኢለዩ ገሊፀዩ ኣብቲ ናተይ መግለፂ ፈላልዩ ዝርኢ ይኮነን እቲ ፖሊሲ ብዓንዲ ርእሱ ንስርዓት ግደፍን ንህዝቢ ኤርትራ ፈላልዩ ዝርኢ ይኮነን ንረብሓ ናይ ህዝቢ ኤርትራ ንድሕነት ናይ ህዝቢ ኤርትራ ከም ሕብረተሰብ ማሕበራዊ ቅርጹ ደልዲሉ ክቅፅል ፖለቲካዊ ቃልሱ ክሕይል ወይ ህዝቢ ኤርትራ ህይወት ዘለዎ መናብሮ ናይ ባሓቂ ተረጋጊኡ ክነብር ኣብ ዓዱ ዘሎ ፖለቲካዊ ጭቆና ካብኡ ገዲፍዎ ምስ ወፀ ኣብ ገዳም ኮይኑ አንጻር እቲ ዓዲ ዘሎ ጨቋኒ ማሕበራት ንክቃለስ እውን ዕድላት ኣይፈጠሩን ባጠቃላሊ እንታይ ማለት እዩ ህወሓት ስርዓት ግደፍ ክወድቕ ኣይደልዩን ነይሮም እቲ ፖሊሲ እውን ተመጣጣኒ ግብረ መልሲ ዝብል እንታይ ማለት እዩ ግደፍ እንተዘይተንኪፍና እንድሕሪ ንምሳሌ ግደፍ ኣብ ልዕሊኦም ዝኾነ ዘይገይሩ እሶም እውን ኣይገብሩን ማለት እዩ ስለምን ነቲ ደንበ ተቃውሞ ኣብ ኣዲስ ኣበባ ወይ ኣብ ፒያሳ ሒዞሞ ነይሮም ዝብል ሕቶ ክለዓል ካል እዩ ስለዚ እቲ ውዲት እቲ ብድሕሪት ዝነበረ ውዲት ናብ ውሽጡ እቲ ኢልካ ክትምርምሮ ወይ ክትፍትሾ ከለካ ይረኣየካ እዩ ነገሩ እንታይ ኢና ንብል ዘለና ህግደፍ ክወድቕ ኣይደለን ነይሩ ምናልባት ህወሓት ስርዓት ግደፍ ንምውዳቕ ክሰርሕዎ ዝግባእ ግን ነይሩ ኣይገበርዎን ስለዚ ላምሊጡ ውድቀት ከዓ ናቶም ቀዲሙ ኢና ኢልና ዘለና ስለዚ ብከምዚ ክትርዳእለይ ተስፋ ይገብር اوكي ولا حدا انا يراخو كان سوري انت ريكاسي نقطات ندابلكم ايدكم حفظوا لي اخو شنو كان يجري امو انت لك حجوين ايدك حفاب بالله موني ريد اوف جبرل كير افن ولا سلاس وغير افن اوكي حجي ريد اوف جبرل كان له تنحر لك هاي حراي حتى قريب من عندي صريحو لا عراقو كان سقدي مريم فتري ايتم حالي دكتور جبريل دحري نيرو اوكي نو تحدا نيرو دحان دكتور جبريل نيرو انت هنا هذا حدا التي لان اي حاجه اللي بالي كنا غير كده قريم كوا اخر باقدام يعني يا غني اللي صحابتي ما في مشكله وا وجهكه هذا خرس بدي بالناس زخون قينو بحطي كاتو دوبس توديهم يهم حتى يكون تنجن حتى رأيت عند الله زكاشانا ودنا يادا هم مسجونة إيدي بإيدي حدناتنا كيدو دي الله خدو الله خزارة تانيحو حزها
أما حتى إشتا يا حتى يكونتن كمسجونة زيادة كبر قاشنا ودنا عندي حرايز ودنا أنا بحكي سان كرا مجمريا أقريت أنا زروم سلام نقولهم نحادنتنا أي رأيتنن ويكا أنا عاي كم ديب كون سمعين نقول ديبه يدبل كن دحان زخنا خينو تعريم له حجي نزودنا زيادة 5 جنيه ديبه كما خيوز في أخونا الدل نات ودنا وتسعة جدا أنا 4 أول علوني خاو دعوي يوم دلوني قول عدلوني مخناتو زولود يوم دلوني كورات حاتن حاتن كما أنا يبصح كأي أخو لك الدلي حجي انتهي قبل دلي كابتن حطتها تحتها مجمريا كما خاسي ناي بحكي بطعمي اللو اليوم سلازي كما خان يبزح يخبز دلي نزف تحوقاتنا تعات عيدكم واللهم حجي انت يخبز دلي تحطي انت يا مسيلكا ما قدم حتى كان له نايلو مولدو زي نايلو مولدو ناي حمامي سلز انت كوين ينزقال سي غوغو دبل دلو كم زخمخا ها كم زخمخاس كبقس لك عليه دبل حتى حتى كانيرو انا ابا حتى كان يكون سي زياده دغمور يتجاكا كتمهر لا تعلن دعا كتمهر لا حجي انت اخذ دلي زياده انت انا زقرمني وتم ناي قدم مناسي زنورو ناي قدم عسرا نايلوم سسا بعد دكتور جبر خمانا بصنيحهم قالوا تعالوا عندهم قاليهم نباركا قاليهم نسحل زخدو تفوت منتي نناصنت زتقالسو زتقالسا كومون كونكا تسمع كان لخامو سلازي اذا نايلوم ولدو انتي كجبرالو زبلعتو مسحاتتك باقدم سي እዞን ውድባት ተጠርኒፈን ዘይተጻንሰለ ዘይጸንሓ እዞን ውድባት ክጥርንፎ ከዓ ዘይከኣላ ዝብል ኣውኪእኻ ነርካ ብዘይገድስ ዲቴል እኳ ብዙሕ እንተደይሓስኩዎ ነዚ ዝምሩሲ ብዙሓት ካብቲ ቃልሲ ዝነበሩ ነዞን ውድባት ክኸሱ ጥራይ ይርከቡ ኣብቲ ካርቱም ኮይኖም ዓጊቶሞም ዘይቃልስዎም ዝብሉ እሞ ብድሕሪ ዝመፁ እኳ እዮም ተቃለስቲ ነዞን ውድባት ነዞም ሰልፍታት ክኸሱ ይረኣዩ ሕጂ እንታይ ማለት ከሳሲ ኢኻ ኣይኮንኩን ድብለካ ደለኹ ስለዚ እንታይ ከም ወድና ከም መምህር እንዲኻ ስለዚ ነዞም መናእሰይ ናይሎም ወለዶ ኣነ ንስኻን ዲና ክንምህሮም ዘለና ኣነ ንስኻትኩምን ዲና ንዑ ተቃለሱ ንፍትሓዊ ቃልሲ ክንብሎም ዘለና እዚ እኮ ፍትሓዊ ቃልሲ ኮይ እዚ ኮኒ ብረታዊ ቃልሲ ይኮነን ንናፅነት ኣይኮንና ንቃልስ ዘለና ንፍትሓዊ ቃልሲ ኢና ንቃልስ ዘለና ስለዚ ኣብ ጉዕዘኻ እዚ መንእሰይ ባዕሉ ዲ ክቃለስ ዘለዎ እሱ እንዲ ተበዲሉ እሳ እንዲያ እስኻ ዲኻ ክትምህሮ ኣነ ዲ ክምህሮ ስለዚ ኣነ እንደቀይ ንፍትሓዊ ቃልሲ ተቃለሱ ኣይብሎምኒ ባዕሎም ከቃለሱ ኣለዎም ብዱላት እንዲዮም ከማይ ስለዚ እንታይ ኣክብደለ እዚ ናይሎም ወለዶ እታ ሕቶ ድሓተተካ እንታይ ይችግሮም ስለምንታይ እዮም ኮይኖም ስለዚ ባዕሎም ዘይኮኑ ክብገሱ ዘለዎም ታውን ካዳ ዋይ ትብላ ኣለኻ ክትሰጎንም ይፀኒዕካ ጁስቲስ ስለዚ ደስ ኢልካ ነው ነይሩ ፀኒሑ ዝኾነ ኮይኑ ክብር ወድና ኣክብደለ لا غني ዝኾነ ኮይኑ እንታይ ኣክብደለ ወድና ስለዚ እዛ ንውድባት ትበሃል ክስሲ ኣነ ንውድብ ተሓላቅ ይኮንኩን ኣይኮነን ክክሰሱ ዘለዎም ሲ እቲ ሕብረተሰብ ናና ይክሰስ ዘለዎ ንእሽቶ ይኹን ዓብይ ንፍትሓዊ ቃልሲ ባዕሉ ዲ ክቃለስ ዘለዎ ስለዚ ኣበስቶም ሁራኻ ቀፅለላ ኢኻ ስለ ዕንቅፋት ናይ ውድባት እዮም ክቃለሱ ዘይከኣሉ ይንበል ናይ በይኖም ክገብሩ ኩሉ ነይሮም እዮም ስለዚ ኣበስቶም ሁራኻ ቀፅላ ይኽብለካ ዘለኹ እምበር ክብለካ ደልየ እምበር ንዓኻ ክወቅስ ኢለ ይኮንኩን ክቡር ወድና ከማኸ የብዝሑ ብኢትካ ኢኻ ብናትካ ኢኻ እዩ ሓሳብ ከዓ ኢደ ያልዒልኒ ስለዚ ዓንተ ወይ ሓደ ትዛረብ እንዲኻ ኢልኒ ኣታ ሎሚ ዘረባ ገዲፍና ያለና ኣነስ ኣብ ጉዕዞ ቃልሲ ግን ኣለኹ ኢለ መሊሾሉ ነይረ እሞ የቐኒየለይ ሓድነትና ከዓ ይተሓዝለይ ናይ ፍርቂ ኣረም ክልነት ክነእርም ኢልና ኢና እምበር ኣብ ርእይቶ የለና اوكي زحفتي انت اشمس اخلها مورالي تحزه تدقيمايا كنسفحاو نخእል ኢና ኣገዳሲ ትሕቶ እውን እያ እዚ ቃልሲ ናይ ዓዳምን ተዓዳውነን ነፍሲ ወከፍ ኤርትራዊ ዜጋ ብጨቋኒ መሓውር ናይ ስርዓት ህግደፍ በደል በፅሕዎ እዩ نفس وكاف يرتراو زيغا عدلو عدمو مصايو بسرعه تقدف كحشش تغيريو سلازي نزي بدلزي نزا عمصي خصاورو يبلون زخون عينت زيغا زخون عينت لو محبراو سرت وي دحر بزي قدس عدمو ناي سرعه تقدف بدلات ناي سرعه تقدف
ኣዕናዊ ወይ ኣብራሲ ፖሊስታት ክጻወሮ የብሉን ኪኖዚ ኸይዱ ክቃለሶ ክስዕሮ ንድሕነቱን ህላውኡን ረብሑን ዘረጋግጽ ፖለቲካዊ ስርዓት ኣብ ምህናጽ ወሳኒ ዝኾነ ግደ ክጻወት ኣለዎ ኢለ ኸስምር ስለምንታዮም ቶም መንእስያት ዘይሳተፉ ዝብል ግን ኣቦና ክብረት ሃብለይ ባዕልኻ እውን መሊስካዮ ኢኻ ባዕሎም ደዮም ክሳተፉ ወይ ተበኩሶ ወሲዶም አንጽኖም ክቃለሱ ዘለዎም ዝብልካዮ እዩ እወ ባዕሎም እዮም ክቃለሱ ዘለዎም ተበኩሶውን ክወስዱ ዘለዎም ስለምንታይ እዩ ትመነሰይ ኣብዚ ቃልሲ ንጡፍ ተሳትፎ ዘይርአ ወይ ዘይርኢ ንዝብል ሕቶ ክንምለስ ከለና ግን ገለ ካብቶም ምኽንያታት ክትቀሱ ካብ ዝግብኦም ሓደ ባይትኡ ክርአ ይግባእ ዝመነሰይ ኣብ ጉዳይ ሃገሩ ተሳትፎ ክህልዎ ታሪኹ ክፈልጥ ኣብ ፖለቲካ ዓዱ ክዋሳእ ኣይተገብረን ስርዓት ግደፍ ዓብይ ዝኾነ ታሪኻዊ በደል ፈጺሙ ኣብ ልዕሊ ዝሓድሽ ወለዶ ካብ ዓዲ ምስ ወፀ እውን ኣብቲ ደንበ ተቃውሞ ከምቲ ዝድለ ምትሕብባር ኣይተገብረሉን ኢና ንብል ዘለና እዚ እንታይ ማለት እዩ ንደንበ ተቃውሞ ክንወቅስ ኣለና ማለት ኣይኮነን ኣነ ከም ሰብ ሙቃስ ይስማዓነን ምእራም ምህናዝ ወይ ከምዚ ናይ ዮም ተዓዱ እንታይም ዝብሉ ክትእርም ከለኻ ናይ ታንግሽ ዓይነት ኣመልክዕ ወይ ኣጸብቕ ኣቢልካ ትሰቡን ብኽእረመሉ ብዝኽእል መንገዲ ኣመንጉ ኣቢልካ ነቲ ነቐፌታ መሃብ ጽቡቕ እዩ ስለዚ ኣብ ደንበ ተቃውሞና ወይ ኣባና ኣነ እውን ኣካልቲ ደንበ ተቃውሞ እቲ ነቐፌታ እውን ንዓይ እውን ዝብትን ዝምልከተንን እዩ ትሕመቕ እውን ኩልና ሕመቕ እዩ ግን እቲ ሕመቕ ክፍወዝ ዝኽእል እዩ ክእረም ዝኽእል እዩ ስለዚ ነቲ መንእሰይ ብዝግባእ ኣብ ጉዳዩ ክሳተፍ ዋና ምዃኑ ክርድኦ ከነተባብዖ ክንጉስጉሶ ክንምህሮ ኣለና ባዕሉ ከዓ ነብሱ ከልዕል ኣለዎ ክጽበ ኣይግብኦን ኣብ ወቐሳ እውን ክነብር ኣይግብኦን ብመሰረት ከምቲ ኣቦና እውን ዝጠቐስካዮ እቲ ናይ ሰውራታት ወለዶ ንዓ ናብ በረኻ ኺድ ብረት ኣለካ ህንካ እዚ ብረት ዝተሰኪምካ አንጻር ደርጊ ተቃለ ዝበሎ ይነበረን ስለዚ ባዕሉ ተቃሊሱ ደም ከፊሉ ብናይ ጸላኢ ኣጽዋራት አንጻር ጸላኢ ተቃሊሱ ሽዒሩ እውን ወፂኡ ሃገር ግን ኣውሒሱ ዝተረፈ ዕማም ኣሎ ነቲ ዕማም እዚ ዝቕጽሎ ከዓ ዘሎ ወለዶ እዩ ባጠቃላይ ክርአ ከሎ ንሕና ከም ሓድሽ ወላው ሓላፍነትና ክንዋጽእ ኣለና መድረኽ ዝጠልበና ሕቶ ኣሎ ክንምልሶ ከዓ ይጽበየና ኣሎ ንሕና እንተዳ ዘይመሊስናዮ እቲ ዕዳ ናብ ዝቕጽል ወለዶ ክሳገር እዩ ስለዚ ዝቕጽል ወለዶ ንዓና ዘሐጉስ ታሪኽ ዘኹርዕ ታሪኽ እንተዘይገዲፍናሉ ናይ ብሓቅናትና ተራ ኣብ ቀጻልነት ናይ ሕብረተሰብ ኣብ ህንጸት ናይ ሃገር ብኣወንታዊ መልክዑ ኣይከውነን እዩ ብዘውቅስ ወይ ብዘኽስስ መልክዑ ስለ ዝኸውን እዚ ጉዳይ እዚ መዓልቦ ክንገብር ኣለና ኢለ እቲ ሃናጺ ወይ መመላእታ ዝሃብካዮ ከዓ ከመስግነካ ይደሊ የቐኒየለይ ريت أفعل لك حتى تخلي عن هزبي سمعنا شو من تنال خلو جو خبرت كما هذا أموصلوا من سياسن تحت خان زلوم عدمن ኣብ ላይፍ እንዳውፃኻ እውን ዓብይ ሓገዝ ኣበርክቶ ክትገብር ተኽእሎ ስለ ዘሎ ኣጆኻ እየ ዝብሎ ታሕቶ ግን ተሓቲታ መንእሰያት ኤርትራ ናብቲ ደንበ ቃልሲ ብኸመይ ይዓስሉ ወይ እውን እንታይ ደገፋት ክግበረሎም ይግባእ ኣብ ዝብል መሊስዎ እዩ ንኩሉ ጠቃሊሉ ቴንኪዩ ሕድሪ ጀጋኑ ከዓ ይቀኒየለይ ገንዘብ ባና ብርሃን ኣለኻ ዶ ባና ብርሃን ናይ መወዳእታ ሕታ እዚኣ እቶም ርእይቶ ዘለኩም ምትባዕነ ይሐውና ሙራድ ካብ ሕጅንዮ ኢድኩም ሓብከተብሉ ወለሁም ባና ብርሃን ኣለኻ ዶ ኦኬ ናባኻ መድረኽ ሕራይ ብጣዕሚ ፅቡቅ ክንመሃር ፀኒሕና ኣብ መወዳእታ ክሓትፎ ዝደሊ ብእውነት ፅቡቅ ዕድል ረኺበሎም መዓንቲ ብዙሕ ግዜ ስለ ዘይኣቱ ኣብ ንሓድሕድና መናእሰያት ኣብ ንሓድሕድና ዘለና ምክብባርን እጅ ትዛሃተካ ሕቶ ማለት እዩ ኣብ ንሓድሕድና ዘለና ምክብባርን ዘለና ናይ ሓድሕድ ምቅርራብ እንታይ ክኸውን ኣለዎ ብዙሕ ዓይነት ስነ ሓሳብ ዘለዎ ሰብ እዩ ዝሰብ
ቅድሚ ሕጂ ተዓቢሱ ዝነበረ እዩ ሕጂ እዩ ንመጀመርያ ግዜ ክዛረብ ጀሚሩ ዘሎ ስለዚ ብዙሕ ፀገም ኣሎ ማለት እዩ ኣብ ዘይምርድዳእ ሕጂ ምእንቲ ክንረዳዳእ ምእንቲ ክንወሓሓጥ ምእንቲ ክንፀዋወርሲ መንእሰይ ብፍላይ እንታይ ክገብር ኣለዎ ኢልካ ትብለና ምክንያቱ ብዙሕ ግዜ ንኣብነት ንዓይ ከም ንኣብነታዊ ሰብ ኢለ ንሓደ ሓው ከልዕል ክእለ እቲ ሓው ከዓ ኩልና ብዛዕባኡ ንጣበቀሉ ንፉዕ ፖለቲከኛ ዝበሃል ክንደይ ብዝሕ ብዝቀተለ ዘይኮነስ ብዝሕ ዝመሓሮ ነቶም ርሑቅ ዘለዉ ዘቅርብ ኢሉ ዝተዛረበ ቢትወደድ ኣብርሃ እናቱ ደጋፋይ ኮይነ ብዛዕባኡ ዝጣበቅ ኮይነ ግን ኣነ ተፃራፋይ እንድሕር ኮይነስ ነቲ ዝሓስክዎ ዕላማ ዘፍርስ ዶ ኣይከውንን እዩ ስለዚ እንታይ ዓይነት መንእሰይ ክንከውን ኣለና ኣብ ናይ ሓሳብ ምልውዋጥን ኣብ ናይ ሓሳብ ምክብባርን እንታይ ዓይነት ሰባት ክንከውን ኣለና ንዝብል ሕቶ ክሓትት ደልየ ይቀኒየለይ ዋና መፍትሒ ናይዚ ዝመስለኒ ዝያዳ ብዙሓት ምሁራት ፖለቲከኛታት ኣያታትና እውን ኢሎም እዮም ከምናቱ ከም ኣካል ናይ ትፍታሕ ኮይኑ ክጠቅም ይኽእል ዝብሎ ስልጡን ናይ ፖለቲካ ባህሊ ህልወና እንተኽእል እዩ ስልጡን ናይ ፖለቲካ ባህሊ እንታይ ማለት እዩ ግን ብዙሕ ዝርዝራት ዘድልዮ ይመስለኒ ብዓንዲ ርእሱ ንሕና ኣብ ሓሳብ መሰረት ዝገበረ ናይ ፖለቲካ ምጉት እንተዳለና ጽቡቅ እዩ ኤርትራ እንታይ ዓይነት ኢኮኖሚያዊ ስርዓት እንታይ ዓይነት ፖለቲካዊ ስርዓት እዩ ዘድልያ ኣብ ዝብል ሓሳባት ክንፈላለ ንኽእል ኢና ኣተሓሳስባና ወይ ናትና ርእይቶ ናብ ሕብረተሰብ ኣብ ንሸጦ ወይ ኣብ ዕዳጋ ኣብ ነውርዶ ግን ብዝተኻእለ ስነ ምግባራዊ እንተዳ ኮይኑ ነቶም ኣብ ከባቢና ዘለዉ ሓሳብ ዝሸጡ ዜጋታት እውን ዘኽበረ ነቲ ናቶም ሓሳብ እውን ዝተረድአ ብዝተኻእለ ነቲ ናቶም ሓሳብ ዘይቅበል እንተኮይኑ እውን ሕብረተሰብ ብክርዶ መልክዕ ንክብሪ ናይ ሕብረተሰብ ንባህሊ ናይ ሕብረተሰብ ብዝሕሉ መንገዲ ኣብ ምፅውዋር ኣብ ምክብባር ኣብ ኣሳታፍነት ወይ ኣብ ሓቋፊ ፖለቲካዊ ልምድን እንተሒዝናዮ እዚ ዘሎ ሓድሽ ወለዶ ከምቲ ዝተገልፀ ናብዚ ናይ ምፅራፍ ወይ ናይ ዘይምፅውዋር ተርእዮታት ኣሎ ዋና ናይዚ መንስኤ ዝመስለኒ እቲ ፖለቲክ ናይ ህግደፍ ከም ውርሻ ከም ፅልዋ ኣባና ስለዝሓደረ እዩ ኢለ ክግምት ክእለ ናይ ጭቡጥ መርትዖታት ከም ኣብነት ዘርዚርና ክንጠቅስ ንኽእል ኢና ኣብ ትሕቲ ምልካዊ ስርዓት ህግደፍ ዝዓበየ መንእሰይ ካብዚ ዘለናዮ ወይ ዝፀናሕናዮ ዝተፈለየ ክኸውን ኣይክእልን እዩ ክህልው ይኽእሉ እዮም ንቑሓት ክህልው ይኽእሉ እዮም ሓያላት ክህልው ይኽእሉ እዮም ብቑዓት ክህልው ይኽእሉ እዮም ብኣጠቃላሊ ከም ወለዶ ግን ኣብ ትሕቲ ጨቋኒ ዘያሳታፊ ነፃጊ ፖለቲካዊ ባህሊ እንዳሕር ዓቢኻ በዚ ባህሊ እዚ ክትፅሎ ንቡር እዩ እቲ ዋና ናይ ቃልስና በትሪ ክኸውን ዘለዎ ዶክተር ደሞዝ ናይ ሓሳብ ቃልሲ እዩ ቃልሲ እቲ ዝኸፈአ እቲ ዝሓየለ ዓቕሚ ዘድልዮ ብዙሕ ፀዓት እውን ዘድልዮ ምፅዋር እውን ዘድልዮ ነዊሕ ግዜ እውን ዝወስድ ኣብ ሓደ መድረክ ወይ ኣብ ሓደ ወለዶ ጥራይ እውን ዝዕመም ዕማም ኣይኮነን ስለዚ ብዝተኻእለ ናይ ምፅውዋር ናይ ተፃዋነት ዓቕምና ክሕይል ኣለዎ ክልድል ኣለዎ ኣብ ክሊ ስልጡን ናይ ፖለቲካ ባህሊ ኣብ ክሊ ዲሞክራሲያዊ ኣረኣያ ኣብ ክሊ ሓቋፍን ኣሳታፍን ናይ ፖለቲካ ባይታ ሓሳባት ክንሸይጥ ንኽእል ኢና ክንፃረፍ ኣይድልየናን እዩ ሓሳብና ክንሸይጥ ክንተሃራረም ኣይድልየናን እዩ ሓሳብና ክንሸይጥ ክንፃለለም ኣይድልየናን እዩ ሓሳብና ክንሸይጥ ብቐሊል መንገዲ ንኤርትራ ይጠቕማ ይንብሎ ንህዝቢ ኤርትራ ይጠቕሞ ይንብሎ ንመጻኢ ወለዶታት ናይ ኤርትራ ይጠቕሞም ይንብሎ ሓሳብ ብዝግባእ ብትሕትና ጥን መንገዲ ክንገልጾ ወይ ክንሸጦ ንኽእል ኢና ሕብረተሰብና ድማ ክሽምቶ ይኽእል እዩ ክኣምኖ ንኽእል እዩ ክስዕቦ ንኽእል እዩ ክድግፎ እውን ይኽእል እዩ ብመሰረቱ እቲ ጭዋ ናይ ህዝቢ ኤርትራ ባህሊ ህዝቢ ኤርትራ ከይሰፍሐና እምበር ብባይቶ ዝናበር ብሕጊ ዝናበር ጭዋ ባህሊ እዩ ሓያል ህዝቢ እዩ ምናልባት ቅድሚ ኩሉ ቀደም ኣብ ዘመነ ጥንቲ ዘመነ ጥቅምቲ እናተባህለ ዝግለጽ
حقي نديفو بسرعة دابا زمحدر شواه يزلنا قدايوم أبايتو بزه هدأت بمكبار قدايم زبطحو أبوتات عديتات ولدي يوم زلونا سلازم توحدون ولا نزي زمناو بوليتيكا أب قمة أتينا دحر بايتنا ناتنا تاريخ نحبر سبنا متات أنتايز مسل ندحرت ملسيلنا تاريخ كانت إننا كم متعبتي كبياتنا كمهورات النخيلنا يزمسلني سلازي إذا حدش ولدو بزيز خدو زلو قال على تاوزقنا بحري كقصة لا يقبون نخمز زبالة الدحور ناي بوليتيكا سمعتنا جبابنون كوجدو ويكالوسو كسعرو اللو أب كل سلطون بوليتيكا وبهلي نستفعل عليه تحساسبا عن الرأيان كأنجر زغل كسمع زغل كتصور زغل كساتفون زغل ديمقراطية وسرعة كنهانت انت داخلنا أبونا سيوم عقبان كيل حنت إنه حربنا سيوم عقبان كيل كلنا نفلتوينا بوليتيكيا رئيس نبرو بوليتيكيا يو بتعم خبزت نقوم بوليتيكيا تاتو مرقتي ون عزيز قفيد حيرون عن تات مرقتنا ناتو زوسدكو سبت أبي توبي أز نبرو تحزا عند حرات التاريخ نفلتوينا انتايلو نيرو حيلتات نايلوتي نديمقراطياوي بحلي وديمقراطياوي أسرارها دحرود كسرعة قدف زي كونه حجي سيفيك محضراتن حجي كل ما مدو كسر حلو اللو إلو بنطرق ميتو نيرو ناتي حسب كي وزيات أكل يمثلني ديمقراطياوي بحلي ديمقراطياوي تحساسبا فتحاوي أقلقلوت ويفتحاوي أتقاقما ناي نفس وكف مسرح حجي أبزي حجي زلوان اتن حيلتاتهن والكسباتهن كن لما مدو كنسر حلو ألنا كبلي دلي أرس نجيمة أنت عينت لوتي خات دلي أيلوننا نيرو حد حونا بزعبا سربة خولوتي بزعبا تجنا ولوتي وإذا جمتاوي لوتي زبالو سفلالي ناتو مجلتي تاتلو أنا عبيرترا سورنك اللوتي كلو اللو ويلي زامن نزي زخون بقعتن كومنان رات بوليتيكيا تقدمه نهيرو منايو أبزح درجة جارنا ونقريبو وابسنيتنا داتكم قالو ملسيلنا بيتوب كنريو نغلينا سرعة قدت أنا تحساسبون مسرت هاول لوتي كقصل شنخ يبلون بيناي قدني خامون سرعة قدت كتقصلو أيناي نيرتران نزبان نستكن قدن اللو سرعة قدت سلازي كم سرعة التحساسبو بمسرتون حدا ملكاوي سرعة سي بيناي شنخي كتقصلوت مالتي ورشاتات نايت ملكاوي سرعة كقصلوت داليوم انت داخون كخالي زربايو مسون التحساسبون كدمسسو ወይ ክእለዩ ኣለዎም ኣብ ዝብል ርእይቶ የዝርዕም ነዚ ከዓ ኩሉ ዓቕምታተይ ዋህሊለ ምስ ነዚ ተሓሳስ ዝድግፉ ሰባት ክሰርሓሉ ፀኒሐ እቶም ፅገናዊ ለውጢ ኢና ንጠልብ ዝብሉ እውን ምስኣቶም ኣብ ቁርቁስ ዘእቱ የብለይን ኣይከኣልን እዩ ዝከኣል እንተደኣ ኮይኑ ንሪኦ ግን ናይ ብሓቂ ስርዓት ግደፍ ንህዝቢ ኤርትራ ዝጠቅም ሸነኽ ኣለዎ ድዩ ዝብል ሕቶ نساتهم زيادة خملسو علوهم بحالية يغني لي ما بخمو ريد لاين مسجانا دي زلك أو يكاري أبري إتو دي خانكتيد تاشو تخنكا نابخا سلامتكو برحاو نفتح التخمو حاونا درجة وجه حتى مخلص صم قبلكم زم كنت حتى دحري أجل حتى زبها لكن قبلنا لعنو دخيمي در قال جزيخ أخم لسكم أنت نبا أوكي حراي سلامتا اللي خدو سلامتا ريد أوف جيرلو له سلامتا اللي خدو سمعني لوني سلامتا أوكي أنا بخمو ريد لاين دحر سلامتا هذا كان thank you إيش اللي خيت حراي thank you أنا حنتي حتى منالباش حتى تمثل إن كل جزء تسكفن حتى نيرانو منالباش زحونا خبرها خيل خومي كاشانا
كل جزء سي كم نفولتو بعلو سياسة بزغرة جزء تزارو في انترفيو كابتوسن جروب ويتوسن بوتاتات يوم زقاومني زبل حجز خانتا يو أوراجا يستنكر دايركت لمالتي حجي إزناتنا من إسي انت دارينا يو أوش هاجر كله سقع كندتيني أوراجا فللي ون نيرو إلى حسبني أبسدت مسمزاجن بزح نجارات ري مخنياتو تي دقاتنا يتسرعات كوم أجيرو فلاليوس ل ترينينج وهابو نزمن سينا بستفعلاني ملك عبرو سحما محديرلو كوين سمعني اسخا بولن كان زخميتريو زمن سيزي زني أوراجا عبيلو نايفولت أونيون مخنياتو بكم أونا يتمارناتي أبوش تهاجر كله أبسدت مسمزاجن بزعبا خمزيتات كزاربن كفلاليون تري سلازي كم منتاي كاتحسبو زي وي منتاي كعرخ اللي كاتحسبو ويس يلني كاتحسب بوغن كخميتريو ثانك يو ናይ መወዳእታ ቃል ኣብሳዋ ዝገበረ እዚ እቲ ዲቫይድ ኤንድ ሩል ዝብሎ ናይ ጨቆንቲ ንሕብረተሰብ ፈላልዮም ንክገዝኡ ዝጥቀምሉ ስልትታት እዩ ምናልባት እውን ናይ ኢሹ ስምዒታት ንምሳሌ ናይ እምነት ናይ ሃይማኖት ስምዒት ናይ አውራጃ ስምዒት ወይ ናይ ካልእ ናይ ከባቢ ስምዒት ወይ ናይ ብሔር ስምዒት እንተዳሎ ነዚ ስምዒታት እዚ ታንኖ ወይ ነዚ ስምዒታት እዚ ተሳውሮ ማለት ስለዚ ተስርዓት ስምዒታት ክህሉ ናይ ባሕቂ እውን ኣሎ እቲ ስምዒታት ግን ነቲ ሓደ ብዝጎድእ መልክዑ ኣይመስለንን እንታይ ደኣ ንጉዳእ ኣለና ዝብል ስምዒታት ኣሎን ነይሩን እዩ ነዚ ስምዒት እዚ ግን ወይ ነዚ ሕቶ እዚ ወይ ነዚ ርእይቶ እዚ ብቁዕ መልሲ ብብሔር ኣነ ይውፅዕ ኢሉ ወይ ሓደ አውራጃ እትወፅዑ ክእል ኣለዎ ግን እቲ ስርዓት ነቲ ሕብረተሰብ ክፈላልዮ ስለ ዘለዎ ኣብ መንጎ እቲ ሕብረተሰብ ምትእምማን ክህሉ ስለ ዘይደሊ بقطة أوشت تحبرت سب حدنت أبز الراجل له متأمن أبز الراجل له لا ونايت سرعات لزبك التسرعات نخمزيهم زبلو فلا ليتي بروباغاندات بتداعى جامي يسرح اللومي نايب حكي زخمزي زبلة حساسبة نسرعات تقدر كم كل تناتو أنا بتاريخون زهرترا في اللي كله دراخ زغونة ترى كتساوت أنيا هجون يتصاوت አሉ نحنا ከም ህዝብ ግን ክንልብ ምግባና እዩ እቲ ጸላኢ ዝጥቀመሉ ናይ ፖለቲካ ስልትታት ክንወስዶ ይብልናን ክንጥቀመሉ ይብልናን ከይተረዳእና መሳርሒ ናይ ጸላኢ ክንከውን ኣይግባአናን እዩ ክብል ይደሊ ብዛዕባ እቲ ናይ አውራጃ ዝብል አሎዲ ወይ ተኣምነሎዲ ከዝብል ካዮ ከመይ ማለት ከምኾኑ ደነው ምናልባት ስምዒት ማለት ካተኮይኑ ከምቲ ዝገለጽኩ እዩ እዚ ዞባዊ መምሕዳር ዝብል ግን كغير الله ويلي زامن ناب نبور أو رجاوي محدرة ملة سالوا إيرترا ورك سرعة كدافي كم أكالتي قال سناون أنا بتناتنا برنامج تقميتو على إيرترا أبتي ورجاو محدار خت ملص زي ما أقول سرعة من قست دماغ اللوا على إلى يسرح أو رجاوي محدرة هلو على مالت جن أمونغوتي أو رجاتات هلك هلو وي مت زي بقولوا في الليات كهلو لو يقتصر على مالت زي كونه كلهم توم زلوا سمعيتات زلوا حطوتات بنبور ديمقراطياوي منقدي ارقي تخايدو خمس كل جزء بحال هاجراو ارقي تعوجو دحر ورق ساعات هاجراو ارقي تعوجو اوشت حبرتسب زلو بدل انتدالو زلو አይመስለንም ግን ዘሎ አምሲሎም ሰፊሕ ዝኾነ ናይ ፖለቲካ ዘመተ ስለዘካይዱ ነዚ ርድኢት ዝኻ ክቅረብ ስለዘለዎ በመንገዲ ሃገራዊ ርቂ ኩሎም ቶም ስምዒታት ወይ ፍልልያት ዝመስሉ كفتحون كدكسون يخليهم حدا كتكز ዝግብኦ ነገር ግን አሎ መብዛሕትኡ ዋን ናይ ህግደ ፕሮፓጋንዳ እንታዩ ተዳኢልና በፊልም አብየር ቲቪ ወይ አብናቱቶም አበይቲ ናይ ፕሮፓጋንዳ ማዕከናት ክንሪኦ ከለና ነተን ዝፈሸለ ሃገራት ከም አብነት አምጪዩ እዩ ንሕብረተሰብ ኤርትራ ናይ ብሬንዋሽ ከካይድ ዝፍትን ናይ ሲሪያ ናይ ኢራቅ ናይ ሶማል ናይ ምናልባት እውን ናይ ኢትዮጵያ ቅድሚ ሕጂ ቅድሚ ናይ ህወሓት ስርዓት መውዳቁ ነቲ ናይ ብሔር ፍልልይ ታይ እንዳልዓለ ይሰርሓሉ ነይሩ ዝንታይ ማለት እዩ ንሕና
ካብ ክንከዶ ዝግባእ ናይ ቃልሲ መስርሕ ዘተኣጓጉል ኣርዓዲ ፕሮፓጋንዳ እዩ ዝመስለኒ ስለዚ ንሕና ከም ኣብነት ንወስደን ዝበልፀገ ሃገራት ዝተዓወተ ሃገራት ኣለዋ በንጻሩ ግን ስርዓት ግደፍ እቲ ፍልሊ ዘሎ ኣምሲሉ ወይ ነቲ ፍልሊ ብታሕቲ ታሕቲ ኣጋዲዱ እዞም በርኒንግ ናይ ፖለቲካ እሹ ክላዓሉ ከም ዘለዎም እንተደኣ ተላዒሎም ከዓ ክጋደዱ ከም ዘለዎም ሰፊሕ ዝኾነ ሽፋን ክረኽቡ ከም ዘለዎም ባዕሉ ነቲ ስርዓት ይሰርሓሉ እዩ ካብ ከምዚ ዝበለ ጌጋታት ክንቁጠብ ክርዳእና ክንመሃረሉ ኣለና ብዙሓት ጉዳይዚ ዕሙቕ ዝበለ ፍልጦ ዘለዎም ሰባት ክገልጽዎ ጸኒሖም እዮም ብናህሪ እውን ክገልጽዎ ወይ ክቕጽልሉ ከም ዝግባእ ክገልጽ ይደሊ ኣብ ውሽጢ ኤርትራ ኣብ መንጎ ብሄራት ኣብ መንጎ ሃይማኖታት ኣብ መንጎ ኣውራጃታት ጭቡጥ ናይ ደምነት ወይ ጭቡጥ ናይ ግርጭታት ፍልሊ ያሎ ግን ኣይብልን ብጭቡጥ ኣሎ ክብል ዝኽእል ኣካል እንተዳሎ ከረዳእኒ ብጽሞና ኣብ ውሽጢ ኤርትራ ኣብ ውሽጢ ሕብረተሰብ ኤርትራ ከምቲ ህግደፍ ብታሕቲ ታሕቲ ክሳብ ብኤምባስታት ናይ ስርዓት ህግደፍ ኣብ ዲያስፖራ ዘለዎ ኤምባስታት ንከምዚ ዝበለ ፈላላይ ፕሮፓጋንዳ ንከምዚ ዝበለ ፈላላይ ዘገልግል መርበባት ዘሪሖም ወይ ዘርጊሖም እዮም ዝሰርሑ ብጭቡጥ እዚ ንሪኦ ዘለናዩ ንሕና ከም ደለይቲ ፍትሒ ግን መሳርሒ ናይ ከምዚ ዝበለ ሕሱር ወይ መሳርሒ ናይ ከምዚ ዝበለ ኣብ ጥቕሚ ናይ ጸላኢ ዝውዕል ዕድመ ናይ ጸላኢና ዘናውሕ ንናይ ጸላኢና ፖለቲካዊ ጥሙሓት ዘገልግል ኣረኣያታት ወይ ስምዒታት እንተዘይኣተና ናይ ተሓሸወ መሳርሒ ወይ ኣካል ናይ ተሓሸወ እንተዘይኮና ዝሓይሽ ይመስለኒ ፍልሊ ክህሉ ይኽእል እዩ ነቲ ፍልሊ ከመይ ጌርና ነፅብቦ ነቲ ፍልሊ ከመይ ጌርና ነውሕዶ ምናልባት እውን ነቲ ፍልሊ ከመይ ጌርና ነመሓድሮ ወይ ንዓርቆ ክሕሰበሉ ዘለዎ ይመስለኒ ፍልሊ ድማ ናይ ፖለቲካ ፍልሊ ናይ ርዕዮተ ዓለም ፍልሊ ክህሉ ባህርያዊ እዩ ፍልሊ ዝበሃል ክህሉ ኣይግባእን ኢልና ክንዛረብ ኣይንኽእልን ነቲ ፍልሊ ከመይ ጌርና ነመሓድሮ ክንሓስበሉ ኣለና ኣብ ኣውራጃ መሰረት ጌርካ ብሄር መሰረት ጌርካ ብሃይማኖት መሰረት ጌርካ ዝኸይድ ፖለቲካ ግን ንኤርትራ የርባሕን እዩ ንህዝቢ ኤርትራ እውን ኣይርባሖን እዩ ንመጻኢ ዕድል ናይቲ ዝቕፅል ወለዶታት እውን ብሃሳይ መልክዑ ዝኸይድ እዩ ስለዚ ኣብ ከምዚ ዝበለ ጉዳይ እንተዘይኣተና ቀጻሊ ድማ እንተተቃለስናዮ እዚ ሓድሽ ወለዶ እውን ብዝግባእ ንናይ ህግደፍ ናይ ፖለቲካ ፕሮፓጋንዳ ክርድኡ ኣብ ምግባር ነፍሲ ወከፍ ዓቕሚ ዘለዎ ዜጋ ምሁር ወይ ፖለቲከኛ ተርኡ ክጻወት በዛ ኣጋጣሚ ክዘኻኽር ወይ ክጽዋዕ ይደሊ የቐኒየለይ اوكي ريد لاين اندحر الله خوين كان يمود اتمود حراب ريد لاين اندحر الله خوين كان ثانك يو ناي مودعتان مجمع تم مودعتان هو يا معناته خلي عندنا مكرش ريغول سلازغونت